أعوذ بالله من الشيطان اللعين الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين أبي القاسم مصطفى محمد وعلى آله الطيبين الطاهرين المعصومين المظلومين سيما على بقية الله في الأرض ورحمة الله ومغفرته على المتمسكين بولايتهم ومحبيهم سيما الحاضرين ولعنة الدائم على أعدائهم أجمعين من الآن إلى قيام يوم الدين. قال الله تبارك وتعالى في كتابه أعوذ بالله من الشيطان اللعين الرجيم ونريد أن نمن على الذين استضعفوا في الأرض ونجعلهم أئمة ونجعلهم الوارثين صدق الله العلي العظيم. विलादत बासआदत मुंजी आलम बशरियत साहिब ज़मान अज्जलल्लाहु ताला फ़रजहु शरीफ यस पगह 15 शाबान तह सारनी मुबारक इंशाअल्लाह खुदा करिन असे मशहूर व महशूर बा शियान इमाम ज़मान अज्जलल्लाहु ताला। ये आये शरीफा सूरह क़सस चूँकि मामूलन यम साथ इमामस यानी इमाम ज़मान सलामुल्लाह अलैह बहस करान या यमन जनाबन मुतलिक वनान अक्सर युस बहस गसान सह गसान यह कि इमाम यम साथ ज़ुहूर करन इमाम यम साथ तशरीफ अनन अज गैबत पत क्या गसियत दुनियास मज कम तगीरात कम तब्दीलियन तो वन की खुद गछा बेहतर कित कन गछि तो यम वुनुक तान मुमिनीन या दुनियास मज रोजान अस या रोजान तिम मोमिन यमन रंग रंग जुलुम पे वुचिन यमन रंग रंग मुसीबत पे वुचिन तारीख के मुख्तलिफ ज़मानन मंज कत्ल गारत कुरहत आया यमन मोमिनीन यमन ये इतिकाद कि अख वक्त आई सोरी ठीक गच अख वक्त आई सानन इबादतन सानन इतिकादन सानन अरमानन ज़ाहिरी अख शक्ल मिल गर्च के वक्ती तौर तारीख के हुक्मरानो तारीख के ज़ालिमो जाबिरो लतन तल करमत हक सोनमुत मगर अख उम्मीद कि अख शख्साई सोरी ठीक कर बेहतरीन तो बरतरीन तो अफजल तरीन अहमालो मज बकौल रसूल खुदा सल्लल्लाहु अलैहि वसल्लम इंतज़ारुल फ़रज कि उस रोज़ो मुंतज़िर तमे वक्तुक तमे हालतुक तमे ज़ुहूरुक ये यम साथ वुचान कि आया यम हालात प्रथ ज़मानस मज न यह आज बल्कि गैबत कुबरा सत यम पत हालात बने तो तम साथ चीज़ सोचान कि शायद वारिया आसन तम ना उम्मीद आसन गसान कि यम वनकस हालात निज़ाम यम बनान तो अस कत मेल सह ज़मान सह हक यम सात हेको कत कर अमे यह उम्मीद कायम थवन खतर
तो यकीन रासिख करने खतर तो यह अकीद मुहकम करने खतर कुरानस मज खुदावंद मुतआल मुख्तलिफ जायन मुख्तलिफ क़िस्स बयान करान मुख्तलिफ पैगम्बरन हुन तमि वक्त कन ज़ालिमन जाबिरन मुस्तकबिरन हुन पत्तु तिम चीज़ तिम वाक़आत अस ब्रोंठ कन त्रावान कि तुह छु न वाहिद तिम यमन पे जुल्म गो तुह छु न तिम यम पथ आय थावने बल्कि तारीखस मज रूदमुत गसान तो येलि अस योस तिम कौम यम अत तारीखस मज मिसमार आमत करने तिमन दुत अस पत बरतरी तिमन दिस अस पत हुकूमत तिम बने अस वारिस लिजा यह वाद प्रथ अकिस उम्मतस प्रथ जमानस मज कि यह बासान तुह ना अख वाद खुदायन तह कोर्मुत कि इराद कोर्मुत कि ना यह सोरे करो बे ठीक अथ मज यह आय शरीफा सूरह क़सस यिल शुरू गसान अत मौजूस पे मैं अम ब्रोट तह अर्ज कोर्मुत अलबत्ता चूँकि आज मुनासबत हिसाब ठीक तो यम अस हालात वनकस और योर मे बासो तिमो हिसाब तह बेहतर मौजू कि युथि सूरह क़सस शुरू गसान हरूफ मुक़त्तआतो पत तिलका आयातुल किताबुल मुबीन पत खुदावंद मुतआल पन्निस हबीबस रसूल खुदा सल्लल्लाहु अलैहि वसल्लम वही सोजान कि नतलू अलैका मिन नबइ मूसा इत कन तुम सारी जानान हज़रत मूसा वारिया हिस्से कुरानस मज मिलमुत जनाब मूसा अलैहिस्सलाम सं जिक्र वारिया कुरानस मज मगर इकवट छन कह मुफस्सिरीन या बकौल मुकाम मौज़म रहबरी अत तफसीरस मज फरमावान कि यम सात रसूल खुदायस ज़रूरत नमन चीज़न हिंज मुख्तलिफ आयन मुख्तलिफ अहकामन हिंज तो खुसूसन ये हज़रत मूसा सज दलील सह हिस्स त्रो खुदायन तमे साथ चूँकि शान नज़ूल अमुक मुफस्सिरीन लेखान कि यह मक्कस मज सो सख्ती मुसलमानन कि पता हेकवा दोयमि दो रूजित जिंद रोजवा सोन यह तहरीक सोन यह इस्लाम सोन यह दीन पक्या ब्रोट कुन अन गोटू योत सोरे तो पत कोर खुदावंद मुतआलन यमन प्रानियन कौमन हिंज दास्तान कि तुह मो बामरियो तुह छु गोडनिक कि यमन पे जुल्म गसान तो तुम वो यह दास्तान गमज यम चीज़ गमत तिम त बचे मे तुह त बचाओ अत मज हिस्सा खुदावंद मुतआल बयान करान जनाब मूसा अलैहिस्सलाम सुन तो जनाब मूसा फ़िरऔन संदिस ज़मानस मज फ़िरऔन वारिया बोड़ हाकिम पादशाह मिस्र बोड़ बार तमद्दुन बोड़ बार सिविलाइजेशन तो इस फ़िरऔन यह पादशाहन लकब यानी सिलसिल मिस्रस मज पादशाही हूँ चलान तिमन वनान फ़िरऔन तो इस अम वक्त फ़िरऔन अमिस तो जनाब मूसा पान वन टक्कर ये कि खुदायन चीज़ तो बोड़ निशानी अमिस फ़िरऔनस थन सह थनस यह कि चोन दुश्मन होक मे चाने कछ मज परवान चढ़ चोन दुश्मन होक मे चाने घर मज तरबियत कर वलो कि चोन दुश्मन गोख तमाम शहरन मे गोस यह दुश्मन जिंद रोजुन कि असलन दुनियास मज गोस नुन बहुत सह यम यह चोन दुश्मन चानसी घरस मज परवरिश तो लबन बोड़ तो गो तती महफूज तो रुत यह मगर यमिस कुदरतुक नश यमिस बासान कि दुनियावी ताकत मे नश तो अम पत वो कहन सह अक्सर व बेशतर यम चीज़ फरामोश करान रसूल अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम पे यह आय वसान यमन खतर यम गिरफ्तार अम सात गमत नतलू अलैका मिन नबइ मूसा दास्तान मिन नबइ मूसा व फ़िरऔन हज़रत मूसा अलैहिस्सलातु वस्सलाम तो फ़िरऔन संद दास्तान मज हिस्सा बयान करान युस हक लिकौमिन युमिनून तिमन लुकन खतर वनक यमो ईमान ओनमुत क्या बाजी दास्तान यह अर्ज कोर्मुत कुरानस मज
قُتِبَ عَلَيْكُمُ الصِّيَامُ تۄہہِ پٮ۪ٹھ آو وٲجِب کرنہٕ ماہِ رمضان. ماہِ رمضان کیٛاہ چھُ؟ صبح پٮ۪ٹھ شامن تام چھُ روزُن فاقے. اَڑیو دوٚپ أسی کیٛازِ؟ دوٚپکھ نہ تُہی یوت چھُو نہٕ، یہِ چھُ تۄہہِ برونٛٹھ تہِ اوسمُت. اَمہِ سۭتۍ چھِ سخ کٲم باسان سہل کہِ بٕے یوت لوٚگُس نہٕ یَتھ منٛز کینٛہہ. لِذا خۄداوندِ مُتعال چھُ فرماوان کہِ موسا تہٕ فرعون سٕنٛزِ اَمہِ داستان منٛز وَنَے بہٕ ژےٚ اکھ ٹُکڑا اَمیُک، اکھ لۄکُٹ چیٖزا اَمیُک. اکھ وقتا اوس اِنَّ فِرعون عَلا فِی الْأَرْضِ. یُس یہِ فرعون اوس یہِ گوٚو یوٗتاہ گھمنڈی گوٚو یوٗتاہ گوٚو یہِ طاقتس منٛز مست. یہِ گوٚو یعنی طغیان کوٚرُن، یہِ بنیو بوٚڑ. أمۍ دوٚپ باقٕے چھِنہٕ وۄنۍ کِہینۍ، بہٕ ہسا چھُس زٔمیٖن پٮ۪ٹھ ساروی کھۄتہٕ تھوٚد. چوٗنٛکہِ یہِ سسٹم اوسُس پکناوُن، یہِ پنٕنۍ حٲکمیت ٲسٕس قٲیِم تھاوٕنۍ، اعتراض گژھٮ۪س نہٕ اورٕ گژھُن، کانٛہہ گژھِ نہٕ اورٕ وۄتھُن تہِ طاقت وول کانٛہہ یُس تٔمِس وَنہِ ژٕ کیٛاہ چھُکھ میانہِ کھۄتہٕ زیادٕ بوٚڑ، ژےٚ کیٛاہ چھُے میانہِ کھۄتہٕ یہِ ژٕ چھُکھ تہِ چھُس بہٕ تہِ، وَزن چھُکھ ژٕ تختس پٮ۪ٹھ بہٕ تہِ ہٮ۪کہٕ بغاوت کٔرِتھ ژےٚ خٕلاف ؤتھِتھ. یا یُس یہِ ظُلم یا یُس ییٚمہِ نِظامہِ ظالمانہ بنومُت اوس سُہ گژھِ نہٕ، تتھ خٕلاف گژھِ نہٕ کانٛہہ شوٗرِش گژھٕنۍ، تتھ خٕلاف گژھِ نہٕ کانٛہہ بغاوت گژھٕنۍ. تتھ اوس أمۍ اکھ نُسخہٕ ترٛوومُت تہٕ یُس نُسخہٕ کامیاب گوٚمُت اوس. سُہ نُسخہٕ کیٛاہ اوس؟ وَجَعَلَ أَهْلَهَا شِیَعًا. یتھ سرزمیٖنہِ پٮ۪ٹھ یہِ حکوٗمت کران اوس تمہِ سرزمیٖنٕکۍ لُکن ٲسۍ أمۍ ٹُکرٕ ٹُکرٕ کٔرمٕتۍ. اکھ شی یعنی فرقہٕ، اکھ گرُپ. یِمن ٲس نہٕ پانہٕ ؤنۍ کتھ سمان، یِم ٲسۍ نہٕ مُتفِق پانہٕ ؤنۍ کینٛہہ. یِم کٔرِنۍ اکھ ٹُکرٕ تھووُن ییٚتنس، بیاکھ ٹُکرٕ تھووُن ییٚتنس، بیاکھ ٹُکرٕ تھووُن ییٚتنس. بعضے أنِن پانس نزدیٖک، یِم بنٲیِن پانس سۭتۍ، تھٲیِن أنٛدۍ أنٛدۍ. یِم ٲسۍ أمۍ سٕنٛز حکوٗمتٕکۍ یِم قانوٗن یِم ٲسۍ أمۍ اِمپلِمنٹ کران. بیاکھ طبقہٕ تھووُن اَمہِ بۄن. یہِ طبقہٕ وایز یُس أمۍ معاشرس کوٚر، اکھ أکِس سۭتۍ دوٗرووُن، سُہ اوس فقط اَمہِ موٗجوٗب کہِ بہٕ گژھٕ ہیٚرِ حٲکِم روزُن. دوٚیِم یہِ کہِ یِم سٲری چھِ محتاج مےٚ، یِم ہٮ۪کن نہٕ بغاوت کٔرِتھ کُنہِ تہِ طریٖقہٕ تھٲیِن. مثلاً یِم ہیٚرِم طبقہٕ اوس، تِمن یہِ دولت ٲس، تِمن یہِ مقام اوس، تِمن یہِ رُتبہٕ اوس، تِمن یہِ ناو اوس، پہچان اوس، سُہ اوس تَمہِ سۭتۍ ییٚلہِ فرعون اوس، ییٚلہِ فرعونی نظام اوس. اگر نہٕ فرعونی نظام آسہِ ہا تِمن ٲس نہٕ کٕہٕنۍ پہچان. لِذا تِم ٲسۍ پننہِ پہچانہِ رٲچھ کٔرِتھ فرعونس گۄڈٕ بران. باقٕے ٲسۍ تمہِ بۄن، تِم ٲسۍ تِم نفر یِم اتھ نظامس بکار لگان ٲسۍ، مثلاً جنگن منٛز کُنہِ تہِ طریٖقہٕ. تِمن تہِ یہِ کینٛژھا زندگی ہُنٛد تران اوس، سُہ تہِ اوس تران امے نظام سۭتۍ. اکھ طبقہ اوس تتھ پٮ۪ٹھ اوس فرعونس شک شاید ما کری کُنہِ ساتہٕ بغاوت. کیازِ یُس طبقہٕ زیادٕ پِسہِ، یُس طبقہٕ حقوٗقو نِش محروٗم روزِ، خطرٕ چھُ آسان امہِ طبقہٕ ییٚمہِ منٛز گوٚژھ نہٕ وۄتھُن کانٛہہ، سُہ گوٚژھ نہٕ نہرٕ دیُن، سُہ گوٚژھ نہٕ ظُلمس خٕلاف آواز تُلُن. کیازِ یِم کتھ کرن سۄ چھِ ظٲہِر تہِ صحیح تہٕ اصوٗلن تہِ چھُ سۄ صحیح. کیازِ اسہِ کُس خطا چھُ؟ اسہِ تھٲیِو تُہۍ مظلوٗم بنٲوِتھ. اسہِ کُس خطا چھُ؟ اسہِ چھُو تُہۍ چوب دِوان. اسہِ کُس خطا چھِ؟ یِم ہُتھ طبقس اِمکانات چھِ تِم چھِنہٕ اسہِ یِوان دِنہٕ کِہینۍ. لِذا یہِ طبقہٕ، اگر اتھ طبقس منٛز تِژھ ذہنیت آسہِ، تِژھ استعداد تہٕ قٲبلیت آسہِ کہِ یہِ ہیٚکہِ کُنہِ ساتہٕ اکھ بوٚڑ کانٛہہ انقلابا برپا کٔرِتھ. اتھ طبقس چھِ اکھ اصوٗل یِمن حُکمرانن ہُنٛد آسان، یہِ استعداد تہٕ قٲبلیت یِہٕنٛز گٔژھ نہٕ تتھ مقامس پٮ۪ٹھ واتٕنۍ ییٚتنس یِم بغاوت تہٕ انقلاب چہِ تھیوری، نظریہ یا عملی مٲدانس منٛز یِن، یا تیُتھ کانٛہہ کٲم کرن ییٚتنس یہِ فِکر پنپہِ، یہِ تفکُر گوٚژھ نہٕ پنپُن کینٛہہ. لِذا یِمن کیٛاہ چھِ کران؟ یِمن چھِ مُستضعف کران، یِمن چھِ مُستضعف بناوان. رہبر فرماوان استضعاف یُس ہسا چھُ، یہِ ہسا چھُ امیُک مطلب ہسا چھُ یہِ کہِ امہِ قومہٕ نِش چھِ تمام ترقی ہٕنٛدۍ وسٲیِل وارٕ وارٕ یِوان چھِنہٕ. یِمن منٛز چھِ قٲبلیت، یِم ہٮ۪کن تھوٚد ؤتھِتھ،
یِم ہٮ۪کن کانٛہہ کٲم کٔرِتھ یِم تہِ ہٮ۪کن بڑٮ۪ن طبقن سۭتۍ مان کٔرِتھ مگر یِم وسٲیِل یِمن اور واتناون تِم چھِ یِوان یِمن نِش نِنہٕ یتھ آیہِ منٛز تہِ چھُ یِتھٕے کٔنۍ فرماوُن اِنَّ فِرعَوْنَ عَلَا فِی الْأَرْضِ اتھ زٔمیٖنہِ پٮ۪ٹھ ییٚتہِ حکوٗمت کران اوس تتہِ کٔر أمۍ برتری طلبی تتہِ بنیو یہِ ساروی کھۄتہٕ بوٚڑ وَجَعَلَ أَهْلَهَا شِیَعًا یِم امیِکۍ بسکِندر ٲسۍ تِم کٔرِنۍ گرُپن منٛز تقسیٖم مُختٔلِف فرقہٕ بنٲینکھ یَسْتَضْعِفُ طَائِفَةً مِنْهُم یِمو منٛز کوٚرُن اکھ جماعتھا سۄ بنٲوٕن مُستضعف تمہِ منٛز کٔڑِن تمام تِم سٲری اِمکانات یِم یہِ ہیٚکہِ ہا کیاہ اوس فرعونس أمۍ اوس بوٗزمُت کہِ ژےٚ خِلاف وتھِ اکھ تہٕ چٲنۍ سٲرٕے حکوٗمت کرِ سُہ تہس نہس یعنی اکہِ قومہٕ منٛز وتھِ اکھ نفرا بنی اسرائیلو منٛز وتھِ اکھ نفرا یُس چٲنۍ حکوٗمت ختم کرِ وۄنۍ کُس طٲیفہٕ بنیو أمِس خٲطرٕ خطرٕ بنی اسرائیل أمِس چھِ یِم مُستضعف کرٕنۍ مُستضعف بہٕ مانا کہِ اتہِ گژھِ نہٕ کانٛہہ تیُتھ فرد وۄتھُن یُس مےٚ خِلاف پگاہ بغاوت کرِ خۄب تِم سٲری وسٲیِل چھِ أمِس نِنۍ وۄنۍ کُس چھُ یہِ چھُ قۄدرتی ذہنس منٛز چھُ یہِ آسہِ لڑکہٕ یُس مےٚ خِلاف وتھِ یہِ آسہِ مرد لِذا یِم تہِ یِمن اولاد نریٖنا مرد بچہِ لڑکہٕ زٮ۪ن یِم ژھٕنوکھ أسۍ سٲری مٲرِتھ یِم کروکھ مُستضعف مِنہُم یُذَبِّحُ أَبْنَاءَهُم یِہنٛدٮ۪ن نیٚچوٮ۪ن ٲسۍ ذبح کران پتہٕ یِم وۄنۍ زنان روز چوٗنٛکہِ بنی اسرائیل ٲسۍ نہٕ نیبرٕ خانٛدر کران یِم ٲسۍ کران پننِس قومس تہٕ قبیٖلس منٛز زنان تھایکھ زِنٛدٕ یہِ بنٲوُکھ فارمولا یہِ فارمولا چلے وُنیُک تام یہِ چھُ وُنیُک تام تہِ چلان یہِ چھنہٕ فرعون سُنٛد کٲمٕے یٲژ کینٛہہ یہِ چھِ امہِ تفکُرُک اکھ بوٚڑ بارٕ اکھ اصوٗلا اکھ فارمولا اکھ ییٚتنس یہِ آسہِ کرُن یہِ چھُ لگاوُن سورُے گژھِ ٹھیٖک یُذَبِّحُ أَبْنَاءَهُم یِہِنٛدۍ نریٖنہٕ اولاد یِم چھِ یِم گژھِ ژھٕنٕنۍ قتل کٔرِتھ کیازِ سُہ نفر آسہِ یِموٕے منٛز یُس فرعون سٕنٛز حکوٗمت ختم وۄنۍ ییٚلہِ نہٕ روزی کانٛہہ وۄنۍ ییٚلہِ نہٕ لڑکے زے کانٛہہ لِذا بچے أسۍ امہِ خطرٕ تل وَیَسْتَحْیِی نِسَاءَهُم مُمکِن چھُ ترجم چھُس یہِ کہِ زنانہِ ہٕنٛز تھٲیزیو زِنٛدٕ زنان چھُ ناموٗس ہو وۄنۍ یِم مرد اتہِ بچیمٕتۍ چھِ یِم بٔڑۍ چھِ بُزرگ چھِ نٔے آیہِ نہٕ وُنہِ کینٛہہ یِم کروکھ أسۍ ذہنی طور ختم سایکالجِکل پریشر تراوو کہِ یِمن روزِ نہٕ پتہٕ کِہینۍ یِہنٛدِس غٲرتس سۭتۍ گِنٛدو أسۍ ییٚمہِ ساتہٕ یِہنٛزٕ زنانہٕ یِہنٛزٕ کورِ زِنٛدٕ روزٕ یِم کیاہ کرن اتہِ چھُنہٕ لڑکے کانٛہہ ییٚمِس سۭتۍ یِم خانٛدر کران ہو وۄنۍ کتہِ کرن یِم خانٛدر یِم گژھن قبیٖلہٕ نیبر تور دِنکھ نہٕ اِجازت کِہینۍ نتیٖجتن کیاہ یہِ بنہِ اکھ بٔڑ اکھ جماعتھا یِم اتہِ زِنٛدٕ روزن مگر یِمن ہٮ۪کو نہٕ أسۍ جنسی خٲہِشات پوٗرٕ یِہنٛز کٔرِتھ کینٛہہ قانوٗنی تہٕ شرعی طریٖقس منٛز یِم گژھن فسادس منٛز مُبتلا ییٚلہِ یِم فسادس منٛز مُبتلا گٔے یِم غٲرت منٛد مرد اتہِ چھِ تِم مرن امے سۭتۍ تِم روزن نہٕ نیبر نیرُن لایق کِہینۍ اکہِ تیٖرٕ سۭتۍ کٔرۍ اَسہِ سٲری شِکار یہِ قومٕے گوٚو ختم یہِ قومٕے گوٚو ختم اِنَّہُ کانَ مِنَ الْمُفْسِدیٖن یُس یہِ فرعون اوس یہِ اوس مُفسِدو منٛز یہِ اوس فساد پھٔہلاوان تہٕ یہِ فساد چھُ بڑٮ۪ن بڑٮ۪ن قومن ژھٕنان خراب کٔرِتھ تہٕ اَسہِ چھِ یژھان چھُ خۄداے پتہٕ ونان گابرٲزیو نہٕ کینٛہہ وَنُریٖدُ أَن نَمُنَّ عَلَى الَّذِیٖنَ اسْتُضْعِفُوا یُس یہِ طبقہٕ مُستضعف کوٚرُکھ أسۍ چھِ سون اِرادٕ چھُ یہِ کہِ أسۍ تھاوو یِمن پٮ۪ٹھ مِنت یُس یہِ مُستضعف طبقہٕ چھُ یِمن پٮ۪ٹھ تھاوو مِنت یِمن دِمو تی یہِ نہٕ کٲنٛسہِ گُمانٕے آسہِ اوٚتانۍ ٲسۍ یِم مُستضعف اوٚتانۍ ٲسۍ یِم موٚزوٗر اوٚتانۍ ٲسۍ نہٕ یِم کِہینۍ اَسہِ کوٚر اِرادٕ یا أسۍ چھِ اِرادٕ کران وَنَجْعَلَهُمْ أَئِمَّةً أسۍ بناووکھ یِم اِمام وَنَجْعَلَهُمُ الْوَارِثِیٖن بیٚیہِ بناووکھ یِم وٲرِث یعنی یہِ سورُے کاینات کرو یِمن حوالہٕ یہِ کاینات کرو یِمن حوالہٕ دِلچسپ چھِ یہِ کہانی اگر تُہۍ تفسیٖر پٔرِو تفسیٖرِ نموٗنا پٔرِو بڑٕ اصٕل مزٕدار چھُ مزٕ چھُ یِوان اتھ پرنہٕ ییٚمہِ ساتہٕ تُہۍ پٔرِو تۄہہِ باسیو نوٚو نوٚو اتھ منٛز یِمے 2-3 آیہِ بِلاخرٕ ییٚلہِ اَسہِ پتہٕ وٕچھ بنی اسرائیل آے تِم درٛاے اتہِ تِم گٔے امہِ نِش آزاد تہِ پتہٕ بنایہِ تِمو حکوٗمت تہِ پتہٕ گٔے تِم فلسطیٖن تہِ مُختلف
بجہِ بجہِ سِولایزیشن کر تِمو کریٹ تِم روٗدۍ نہٕ دۄہے مُستضف کِہینۍ گرچہِ کہِ فرعون اوس یژھان یِم گژھِ روزٕنۍ مُستضف فرعون مۄکلیو بنی اسرائیل روٗدۍ تہٕ محقق تہٕ وٲقعی مانان منٛز گوٚو خۄداے سُنٛد وعدٕ پوٗرٕ مُسلمان چھُ یِوان گرچہِ اگر تۄہہِ آز سختی چھو گرچہِ اگر تۄہہِ سختی چھو تُہۍ مہٕ کھوٗژِو اتھ سختی کینٛہہ أسۍ دِمو تۄہہِ مکٮ۪ن 30 ؤرین یۄس مُسلمانو سختی تُج کہِ بعضی ٲسۍ سونٛچان بہتر چھُ وۄنۍ مُرتدٕے بنُن واپس پھیرُن تاکہِ یِمو سختیو نِش گژھو آزاد یِمو چیٖزو دیُت تِمن دِلاسا یہِ چھُ آمُت یہِ چھُ گوٚمُت یہِ چھُ گژھان تُہۍ اگر استقامت کٔرِو تُہۍ اگر پننِس ایمانس پننِس اسلامس تہٕ پننِس رسوٗلس سۭتۍ روٗزِو اکھ وقتا واتہِ یہِ پیشن گویی یۄس مےٚ موسا سٕنٛدِ زمانہٕ دِژ ارادٕ ییٚمیُک کوٚرُم سُہ کرٕ بہٕ تُہنٛدِ وِزِ محقق گوٚو مُسلمان ؤتھۍ گٔے مدیٖنس منٛز بنووُکھ پنُن حکوٗمت پتہٕ یِمن لایان ٲسۍ یِمن مُستضف کران ٲسۍ تِم ٲسۍ پتہٕ یِمن اتھٕ دارنس ہوچہِ یۄس فرعون سٕنٛز پالسی چھِ یُس تٔمۍ سٕنٛز فارمولا چھِ سۄ تہِ چھِ پکان خۄدا چھُ دپان اگر تُہۍ استقامت کٔرِو یۄس میون تۄہہِ سۭتۍ وعدٕ چھُ سُہ تہِ کرٕ بہٕ پوٗرٕ چوٗنکہِ یتھ حکوٗمتس نہٕ لاجِک آسہِ یتھ نظامس نہٕ منطق آسہِ تتھ نظامس چھُ اکوے پتہٕ ہتھیار سُہ گوٚو طاقت کانٛہہ سسٹم بنووُکھ اتھ گژھِ اعتراض یِمن چھِ 2 وَتہٕ یہِ اعتراض ختم کرنس اکھ چھُ یہِ کہِ یِم سمجاون معترضن کہِ تُہۍ کیازِ چھِو اعتراض کران درواقع سۄ کتھ چھنہٕ یِتھ کٔنۍ تۄہہِ سمجھس منٛز چھُ آمُت یا یِتھ کٔنۍ تۄہہِ وننہٕ چھُ آمُت تہِ چھُنہٕ اصل چھُ یِتھ کٔنۍ تِمن ترِ فِکرِ تِمن دِن سُہ عملن کیاہ آسہِ تِمن یتھ پٮ۪ٹھ تِمن اعتراض آسہِ اعتراض گژھِ خاموش بیاکھ وقت چھُ نہ معترض چھُ اعتراض کران أکِس نظامس تہٕ نظام دارن نِش چھُنہٕ جواب کِہینۍ تِم چھِنہٕ ہٮ۪کان یِمن مطمعین کٔرِتھ تیٚلہِ چھُ بیاکھ اکھ وتھ سُہ گوٚو طاقت أسۍ سا بیٚہناووکھ یِم طاقت کِس بلبوٗتس پٮ۪ٹھ یہِ چھُنہٕ ضروٗری چوب دِنۍ یہِ چھُنہٕ ضروٗری گولہِ لایَن یہِ چھُنہٕ ضروٗری بم لایَن نہ امہِ سۭتۍ یہِ تہِ چھِ اڑٮ۪ن پتہ کہِ اگر أسۍ کُنہِ معترض جماعتس چوب دِمو لُکن منٛز گژھِ یِہنٛز ہمدردی ژٔر بجایے کہِ أسۍ چھِ یژھان یہِ کرون ختم یِم اُبرن ژٔر ییٚمہِ ساتہٕ یہِ خبر نیرِ نٮ۪بر دپان ہے یِمو کیاہ کوٚر وۄنۍ یِم ٲسۍ مثلاً ییٚمہِ چیٖز خٲطرٕ اعتراض کران پننِس نظامس اسہِ نسا دِتو نہٕ کینٛہہ اسہِ دیٖتو تہٕ یِم نظامٕکۍ یِم حٲکِم چھِ یِمو ہسا لوے یِمن مٲرِکھ ٹیر گیس چھکھ بیاکھ بیٚیہِ مُلکُک چھُ أمۍ سٕنٛدِس اتھ مُطالبس کران حمایت دپان چھِ نہ یہِ گوٚو غلط تۄہہِ پزیو نہٕ یہِ کرُن وۄنۍ یِم نظام وٲلۍ چھِ یِم چھِ دپان اسہِ کیازِ چھُ یہِ کرُن أسۍ کیازِ دِمو یِمن چوب أسۍ کرو اکھ لانٛگ ٹٔرٕم پالسی اکھ وارٕ وارٕ یِم کروکھ أسۍ مُستضعف یِمن نِمو أسۍ سٲری وارٕ یِم اِمکان ییٚلہِ نہٕ یِمن نِش چھُیی کینٛہہ اعتراض تہِ گژھِ نہٕ کِہینۍ یِم بناوہوکھ أسۍ تِتھۍ کہِ اگر یِم کُنہِ دۄہ اعتراض تہِ کرن یِمن گژھن پننی وتھٕنۍ ہے تُہۍ کیاہ ونان یہِ نہ چھُنہٕ صحیح تۄہہِ نے تیٖژاہ ہٮ۪کتھٕے چھو نہٕ تُہۍ اگر یِم چیٖز کٔرِو تُہۍ نے چھُو نہٕ ہُہ کران تُہۍ نے چھُو نہٕ یہِ کران تُہۍ نے چھُو نہٕ یہِ کران امہِ خٲطرٕ چھِ اکھ بٔڑ پالسیا اکھ پروگرامٕچ ضوٚرتھ یۄس آز کل پکان چھِ تہٕ وۄنۍ دۄشوے چیٖز چھِ اکھ گوٚو مُستضعفُک تھیوری تہِ چھِ پکان اکھ قوم کرون کمزور استضافس منٛز انوون بیاکھ گوٚو یہِ کہِ نہ اڑٮ۪ن چھُ صبر کم وۄنۍ کتھ بیٚہمو أسۍ 10 ؤرین ہٕنٛز پروگرام بناوُن دِ ٹاس مۄکلاو اکے ساتہٕ تفریٖق روٚستُے یہِ أسۍ 10 ؤرین بیٚہمو وۄنۍ أتھۍ پیٖنتِس پتہٕ تہِ کروکھ اکوے اکے لٹہِ کینٛژھا یِم بیٚہن ژھۄپہٕ کٔرِتھ تہٕ کار مۄکلیو مگر یُس یہِ انسٹنٹلی یُس یہِ اکے ساتہٕ گژھان چھُ کانٛہہ چیٖز دٔبِتھ یہِ چھُ پتہٕ وارٕ کلہٕ کڑان یہِ چھُ وارٕ نیران یُس سُہ واریاہس کالس یِم وارٕ چھِ أمِس ژٹان یہِ چھُنہٕ پتہٕ اُبران کِہینۍ یہِ چھُ اتھ چھُ بہتری مگر یہِ چھُ وۄنۍ اتھ نظام کِس أمِس یُس یِم چلاون وٲلۍ آسان یِمن چھا یوٗتاہ صبر کِنہٕ نہ یِم فرعون سونٛچ چھِ تہٕ فرعون نمروٗد یہِ چھُ خۄدا اتنس اتھ قرآنس منٛز پیش کران یِم ہسا چھِ تِم طاقتہٕ یِم الٲہی سونٛچہِ خلاف چھِ فرعون چھُ سمبل اکہِ وقتُک اکھ بادشاہ نمروٗد چھُ اکہِ وقتُک اکھ بادشاہ سامری چھُ اکہِ وقتُک اکھ جادوٗگر یِم چھِنہٕ نفر مُہِم چھِ یِہنٛز سونٛچ کہِ یِم ہسا چھِ یژھان خۄداے سٕنٛدٮ۪ن بنٛدن پٮ۪ٹھ پنُن اکھ نظام قٲیِم
کرُن تہٕ سُہ نِظام چھُنہٕ کُنہِ تہِ حالتس منٛز خۄداے سٕنٛدٮ۪ن بنٛدن مُوٲفِق کینٛہہ بٔلکہِ یِم ہسا چھِ یژھان تتھ نِظامس منٛز پنٕنۍ غرٲیز پنٕنۍ مقٲصِد پوٗرٕ کرٕنۍ یوٗت وۄنۍ یہِ اِنسان عقلی رُشتہٕ لبان چھُ تیوٗت چھُ یِمن دٔکیانوٗسی نِظامن کران سُہ اِنکار مثلاً اکہِ وقتہٕ اوس بہتریٖن نِظام کہِ اکھ خاندانا اوس راج کران پتہٕ بنایکھ اتھ تھیوری یِم ہسا چھِ تِم خاندان یِم خۄداین چُنمٕتۍ چھِ یتھ ونان أسۍ ظِلہِ الٰہی یِم ہسا چھِ خۄداے سٕنٛز سایہِ دیٖنی تعبیٖر یہِ تھٲیزیو یاد دیٖنی تعبیٖر غٲر دیٖنی تعبیٖر چھنہٕ کینٛہہ تِم تہِ ٲسۍ حکوٗمت کران دیٖن اوس نہٕ تِمن کانٛہہ مقصدا کینٛہہ مگر حکوٗمت ٲسۍ کران اتھ تناظُرس منٛز أسۍ ہسا چھِ خۄداے سٕنٛدۍ سایہِ ییٚتنس أسۍ ہسا چھِ خۄداے سٕنٛدۍ خلیٖفہٕ ییٚتنس کہِ تُہنٛز زندگی بناوو بہتر پتہٕ ییٚلہِ مُنحرف گوٚو کہِ اتہِ لٲگۍ تِم افراد برونٛٹھ کُن یِنہِ یِم نہٕ اتھ لایق ٲسۍ کِہینۍ تہٕ یِم سلسلہٕ حکوٗمتہٕ ہیژن وارٕ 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 ختم گژھٕنۍ کینٛہہ درٛاے مُقتدِر کینٛہہ درٛاے واریاہ اصٕل یِمو کامہِ کٔرۍ یِمو پانہٕ پننہِ وِزِ 30 ؤرین 40 ؤرین 50 ؤرین حکوٗمت کٔر تہٕ تِہنٛدِ سۭتۍ پوٚک یہِ سلسلہٕ 100 ؤرِیس 200 ؤرین 300 ؤرین 600 ؤرین مگر اکثر درٛاے یِمو منٛز تِم یِم نہٕ اتھ لایق ٲسۍ کینٛہہ بۄنہٕ گوٚو اعتراض یہِ اعتراض گنیو وارٕ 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 اکہِ لٹہِ اوس أکِس گرس خٕلاف اعتراض اکہِ لٹہِ اوس أکِس شخصس خٕلاف اعتراض پتہٕ آو نِظامس خٕلاف اعتراض دوٚپُکھ یہِ نِظامٕے چھُنہٕ قبوٗل تہٕ یِم وۄنۍ یِم پننہِ حالہٕ روشن فِکر ٲسۍ یِم سمجان ٲسۍ تِمو دیُت آلٹرنیٹ اکھ یہِ نِظام نہ حظ چلہِ نہٕ کِہینۍ وۄنۍ حظ دِمو بدل نِظام آے مُختٔلِف نِظام یِم وُنیُک تانۍ آسان چھِ وۄنۍ چھُ سوال آیا یِم نِظام یِم چھِ حقیٖقی مانان منٛز چھا یِم نِظام ہُمو نِظامو کھۄتہٕ بہتر حقیٖقی مانان أڑۍ چھِ وَنان اہن سا کیازِ ہُمن منٛز اوس نہٕ قانوٗنا وانوٗنا کِہینۍ نفر اوس اکھ خاندانا اوس أمِس پننی نیٚچی پننی پِتٕرۍ پننی پۄپھتٕرۍ تُلمٕتۍ تہٕ تھٲیمٕتۍ تختس پٮ۪ٹھ کھٲلِتھ ییٚتہِ کانٛہہ دولتھا ٲس ییٚتہِ کانٛہہ سُروتھا ٲس سُہ اوس یِم کھٮ۪وان لُکھ ٲسۍ فاقے لُکن ٲس نہٕ واتان عدالت نہ سا ٲس نہٕ کِہینۍ وۄنۍ ییٚلہِ أسۍ نٔے نِظام وٕچھان چھِ آیا واقعن اتھ منٛز چھا عدالت کوسچن چھُ بیٚیہِ تٔتی نہ حظ عدالت چھنہٕ کِہینۍ کیازِ چوٗنٛکہِ ہُتہِ اوس انسٲنی فِکرِ ہُنٛد اکھ نٔتیٖجہٕ تہٕ یہِ تہِ چھُ اِنسٲنی تفکُر تہٕ اِنسٲنی علمُک نٔتیٖجہٕ تہٕ یِمن دۄشوٕنی منٛز یُس مُشترک چھُ سُہ چھُ یہِ کہِ یِمن منٛز چھُنہٕ خۄدا کُنی یِمن دۄشوٕنی کارن منٛز چھُنہٕ خۄدا کُنی خۄداے چھُ پننٮ۪ن کِتابن منٛز کہانی ہٕنٛدیو ذٔریعہٕ داستانچو ذٔریعہٕ یی اسہِ تاران فِکرِ یِم تہِ نِظام غٲر الٲہی آسن قطعن اگرچہِ کُنہِ وقتس تانۍ تۄہہِ باسہِ کہِ یِم چھِ سانہِ خٲطرٕ فٲیدٕ منٛد مگر اکھ وقتا واتہِ ییٚلہِ تۄہہِ فِکرِ ترِ خسرت دُنیا یا وۄنۍ چھِ زٕے وتہٕ یا چھُ الٲہی نِظام قٲیِم کرُن واریاہن جاین چھُ یہِ نامُمکِن یہِ ہٮ۪کو نہٕ کٔرِتھ کِہینۍ تیٚلہِ چھِ تِم نِظام چُنٕنۍ یِمن نِظامن منٛز نزدیٖکی آسہِ تِمن تعلیٖماتن یِم الٲہی چھِ یِم خۄدا وندِ مُتعالٰہن تھایمژٕ چھِ یہِ سمجھنہٕ خٲطرٕ چھُ ضروٗری یِمن آیاتن یِمن داستانن یِمن احادیٖثن منٛز تدبُر کرُن تفکُر کرُن کہِ خۄدایس چھُنہٕ یہِ ہدف کہِ خۄدا وَنہِ حضرت موٗسا او حضرت عیٖسا او حضرت ابراہیٖم او حضرت نوح وغٲرٕ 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 علیہم السلامن ہِنٛز کہانی تاکہِ أسۍ وَنو پتہٕ پننٮ۪ن شُرٮ۪ن وٕچھ سا اکہِ وقتہٕ اوس پیغمبر پتہٕ اوس سُہ یِتھ کٔنۍ حضرت سُلیمان اوس ہواسٕے پٮ۪ٹھ پکان حضرت داوٗد اوس تٔمِس ٲس دولت فلٲنۍ اوس یِتھ کٔنۍ ولٲنۍ اوس یِتھ کٔنۍ یہِ چھنہٕ امہِ خٲطرٕ کہِ أسۍ ونو پننٮ۪ن شُرٮ۪ن نہ یہِ چھِ عبرت کہِ تُہۍ وٕچھِو الٲہی نِظام یِم تہِ یتھ دُنیاہس منٛز قٲیِم گٔے ولو چھِ واریاہ کم وقتس روٗدۍ تِمو کوٚت واتنو بشریت اگر تُہۍ حضرت سُلیمان وٕچھان چھُون یُس أسۍ آزٕ اگر لِٹرلی اتھ وٕچھو أسۍ یُس آز وٲتۍ ہوٲیی جہازس پٮ۪ٹھ نژنس حضرت سُلیمانس اوس یِہوے کانسیپٹ کہِ أسۍ اگر ییٚتہِ پٮ۪ٹھ وۄتھان چھِ أکِس شہرس گژھان چھِ زٔمیٖنی فٲصلہٕ چھُ اسہِ لگان 2 دۄہ 3 دۄہ یا 1 دۄہ 1 رات أسۍ چھِ اتھ شِشتروٗ جہازس منٛز کھسان یہِ چھُ اسہِ 1 گنٹس منٛز اور واتناوان اکہِ قٕسمُک طویل عرض چھِ أسۍ کران ییٚتی چھِ آسان 1 گنٹہٕ چھِ آسان أسۍ 1000 2000 کِلوٗمیٖٹر درٛامٕتۍ دوٗر خب حضرت سُلیمان کیٛاہ اوس کران
सो यी करान तमिस निश ओस अख चीजा अख तमिस ओस खुदायन अख हुकूमत दिसमज इमन हवास पे सो ओस हवास यपर यछा तपर ओस रुख फिरान बकौल जवादी आम आयतुल्लाहुल उज़्मा जवादी आमुली हफ़ज़हुल्लाह ये सोरे छु इल्म हज़रत सुलेमान सुन जिन्नन पेट हुकूमत करन हज़रत सुलेमान सुन मअबद सुलेमानी बनाउन हज़रत सुलेमान सुन हवास मज पकुन हज़रत सुलेमान सुन रेयन हिज कथ बोजन जानवरन हिज कथ बोजन ये सोरे छु इल्म तो यम नफर यम खुदायन सूज उन्वान अंबिया यमन अच्छु ये इल्म यम येल निजाम कायम करान यम इंसानस रुशद दिवान इल्मी रुशद यम अमिस खालान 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 यह पन्ने हिसाब यम कार करान यह पान ते हकान यम कार कर अगर तसव्वुर करो अगर हजरत सुलेमान अलैहिस्सलातु वस्सलाम सुन सो हुकूमत रोज पकान जहाज कर आसा बनो सज कथा अगर ये थ्योरी निमो कि यह हसा इल्म गो हजरत सुलेमानस क्या वन अमिस ब्रो कुन पकनाउन यह इल्म मे हसा हुकूमत इन कित यह कॉन्सेप्ट यह अंबियान हूं रोजा पकान पकान खबर कर वतमित यह आज वनकस मेहनत करान खबर कर हजरत दाऊद अलैहिस्सलाम हजरत दाऊदस पे मुख्तलिफ दुश्मनन से जंग कर कत पे ला इलाहा इल्लल्लाह तिम तोर हथियार बनावान हजरत दाऊद योर हथियार बना अक लट बनो तिमो हथियारा दोपुक युस हसा तोय डिफेंस सिस्टम छु युस तोय मुहाफिजती सिस्टम छु यह हसा हेकि ब्रेक करित तुहुंद यम बुलेट प्रूफ यम चलन न के यह हेकि तमाम सिस्टम ब्रेक करित यह हेकि मर यह शेश वस कमिस हजरत दाऊद जंग छुस गो युस हमो तीर बनो यम मौजूद डिफेंस सिस्टम जिरा छ तिम छन अत कारगर कि तिम गसन खत्म यम ते तीर नि मरन सारी अख मोमिन हिज बड़ जमात अगर शहीद हजरत सुलेमान हजरत दाऊद अलैहिस्सलाम तुल अत मन कमिस खुदायन सूज शिश्तर बे सूजनस बनावनुक तरीक हजरत दाऊदन बनाय न सारे जिरा किया हजरत दाऊद अलैहिस्सलामन हो अन एक्सपर्ट दपनक रूजु खड़ा मे आव आज नौ अख चीज आ मे आव अक किस्मुक शिश्तर यथ बनावने जिरा जिरा तिथ कम रात के बह बहावो चूंकि इल्म छुस तूत कि यह पन्ने इल्म सत शिश्तरस पन्ने कुव्वत सत शिश्तरस फिरान हुमन छुन यह इल्म कि यह उंगजि पे फिरान सर्कल बनावान वाटान बंद करान यह बनावन जिरा गो बन तुम मशीनरी तथ पे करो तुम यह तैयार अत मज क्या नो वेपन बनोमुत यह हेक डिफेंस सिस्टम खत्म कर कुछ हजरत दाऊद कुछ आव आज इसराइल वन मे बनाई मिरखावा टैंक तक डबल डिफेंस सिस्टम तुम ना हेकू सह वड़ित कहें खुदा गसान मुश्किल मुमकिन यह दाऊद हजरत दाऊद अलैहिस्सलातु वस्सलाम सो टेक्नोलॉजी नेर सुनी कह चूर चूर पत बनाए सह यम मगर जनाब दाऊद हुरमान चीज अमिस फकत जिरहई कह अमिस हेर खुदा यह पान वनान यमो चीजों से चल न अगर हु ये सोरे मकल अगर सह ये नो इथे कन बचो नौम तम सज जमात पानस वन बनी इसराइल नस्ल यमो बनो यमो दप सन पैगम्बरन बनो डबल डिफेंस सिस्टम क्या रोजो यमो बनाए टैंक यमो बनो पन डिफेंस आयरन डोम टाइप मगर इन गो मुशिद खुदा पत मकलायक मिरखावा टैंक दोपक यह क्या गो तुम वो डबल डिफेंस सिस्टम हुमिस वोन दपास ऐ कम सत बड़ाय ऐ बनो कह नौ चीजा डिफेंस सह प्रोन तीर सह त्रो मे यमो कर कसम तो कलो मुला दोपक ना यह हेक कहें क्या मौजूद हथियार और सिस्टम तुथ बनोमुत मौजूद हथियार पोशन सान टैंक कहें हमो दोपक मकलाय तुज टैंक तम RPG तमो स मामूली आम इंसान हम होर थ्योरी पन वन दोपक ोर RPG न कह तथ पे खुदाय सुंद यछुन अस मकलो मामूली चीजों से तुंद सोरे यह
خۄدایَن ہو تاریٖخَس منٛز ییٚلہِ سا بہٕ پَنٕنۍ حکوٗمت قٲیِم کَرٕ پنٛنٮ۪ن خاص خلیٖفَن ذٔریعہٕ یہِ کۭژاہ چھِ فٲیدٕ منٛد بشریتَس خٲطرٕ. بَجہِ بَجہِ سِولایزیشنہٕ بٔڑۍ بٔڑۍ تمدُن بٔڑۍ بٔڑۍ کَلچَر بَناوٕ بہٕ یِم پرٛٮ۪تھ اَندٕ أکِس اِنسانَس رُشد دِنۍ معنوی لحاظ تہِ تہٕ مٲدی لحاظ تہِ. وۄنۍ یِم خۄداے سٕنٛدۍ دُشمن چھِ تِم ما بیٚہن ژھۄپہٕ کٔرِتھ. تِمو بَنٲو پَنٕنۍ سِسٹَم. خۄدایَن ترٛٲو اَسہِ نِش دۄشوَے. وۄنۍ وٕچھو یہِ چھُوا چُنُن کِنہٕ یہِ. دۄشوٕنی ہٕنٛز تمام چیٖز تھٲیِن اَسہِ برونٛٹھ کَنٮ۪تھ قۄرانَس منٛز. یِم کِتھ کٔنۍ گٔے کامیاب یِم کِتھ کٔنۍ گٔے ناکام. یِم کِتھ کٔنۍ گٔے کامیاب یِمن کۄس چیٖز اوس ناکٲمی. دوٚپُن پیغمبر چھِ رلاوان. پیغمبر چھِ رلاوان. سُہ داستان چھُو نہ تۄہہِ بوٗزمُت ییٚلہِ سُہ عام اِنسانا اوس بۄنہٕ کَنۍ بِہِتھ سُہ اوس وَنان خۄدایا کَتہِ چھے تِم زُلفہٕ بہٕ کَرٕہے تِمن کنگٕنۍ کَتہِ چھِ تِم کھۄر بہٕ لاگہٕ ہا تِمن بوٗٹھ. اوس نا مطلب تٔمِس اوس خۄدایَس سۭتۍ محبت یِتھَے کٔنۍ. یِہوٚے جِنابِ موٗسا آو أمۍ کوٚر خشم تٔمِس. شِرک چھُکھ وَنان. خۄدایَس نہ چھُ جِسم نہ چھُس مَس نہ چھُس کھۄر یہِ کیٛاہ بکواس چھُکھ وَنان. کھوٚت ہیوٚر خۄدایَس سۭتۍ کلام کرنہٕ. خۄدایَن ووٚن مےٚ سوزیوکھ ژٕ وصل کرنہِ فصل کرنہِ نہٕ مےٚ سوزُکھ ژٕ رلاونہِ مےٚ سۭتۍ ژٕ چھَم ژٹان. یے چھُ کیٛاہ تام کُفرانُک کیٛاہ تام وَنان. أمِس چھُس بہٕ یِتھَے کٔنۍ توٚرمُت یہِ ترٛاو تٔمۍ سٕے أتھۍ سۭتۍ. ژٕ اگر یہِ وَنکھ گۄناہ چھُ کیٛازِ چٲنۍ سمجھ تہٕ أمۍ سٕنٛز سمجھ. ژٕ مہٕ ژٹُکھ مےٚ نِش یِم ژٕ واٹُکھ. یُس یہِ الٲہی تمدُن تہٕ سِولایزیشن تہٕ کلچر تہٕ حکوٗمت تہٕ الٲہی نِظام چھُ یہِ چھُ خۄدایَس سۭتۍ کیٛاہ واٹان. یِم غٲر چھِ اِنَّ فِرعون عَلا یِم چھِ پانے وَنان أسۍ چھِ خۄداے. حضرت موٗسا چھُ وَنان پرٛژھان چھُس فِرعون چون خۄداے کُس چھُ. دَپان سُہ چھُ ماران تہِ تہٕ سُہ زِندٕ کران. یہِ کۄس بٔڑ کَتھ گٔے یہِ چھُس بہٕ تہِ کران. ییٚکیٛاہ چھُ جیلَس منٛز اوٚنُن أمِس چھُ سزایہِ موت. أمِس چھُ لیوٚکھمُت سزایہِ موت. أمِس چھُ مَرُن آز نَتہٕ پگاہ چھُس مَرنُک. بہٕ فِرعون چھُس دَپان أمِس دِژ مےٚ زندگی وۄنۍ کُس چھُ چون خۄداے. تُلُن بیٛاکھ دوٚپمَس أمِس چھُنہٕ کِہیٖنۍ ژٔٹہَس گردن بہٕ سا مورُن. یِم چھِ اَمہِ ٹایپٕکۍ نفر. یِم چھِنہٕ کُنہِ جایہِ مُطمعین گژھان. یعنی یِمن چھُ تیوٗتاہ پانَس پٮ۪ٹھ کہِ نمروٗد کھوٚت تَتھ بُرجَس پٮ۪ٹھ تُلُن تیٖر تہٕ لگوُن خۄدایَس. یِہُنٛد چھُ ییٚلہِ اِنسان خۄدایَس نِش گژھِ نہ اَنٛدر آہُس تگناو ییٚمہِ ساتہٕ سُہ باسان چھُ بٕے چھُس وۄنۍ سورُے تَمہِ پَتہٕ چھُ تۄغیان کران. سُہ چھُ دَپان یہِ کُس گوٚو خۄدا یِم کَم چیٖز گٔے مےٚ چھُ پانے تگان سورُے. یہِ چھُ اگر نہٕ أمِس ہِدایت گژھِ یہِ چھُ تمام تِم رزٕ ژٹان تہٕ پکان. خۄداے چھُ اَسہِ ہاوان یِہِنٛز حکوٗمت طرزِ حکوٗمت کیٛاہ چھِ. یِہِنٛز طرزِ حکوٗمت چھےٚ کیٛاہ. یِم چھِ تَتھ قومَس مُستضعف کران یَتھ قومَس پٮ۪ٹھ یِمن نظر آسہِ یِم ہٮ۪کن کینٛہہ کٔرِتھ. یِم ہٮ۪کن کینٛہہ کٔرِتھ. یہِ اِستضعافُک یہِ چھُ وۄنۍ مُمکِن چھُ یِتھ کٔنۍ عرض کوٚرُم زورٕ سۭتۍ قتلہٕ غارت سۭتۍ یا تِم وسٲیِل نِنہٕ یا فساد تراونہٕ. کیٛازِ یِم چھِ فٲصِدٕے یہِ چھُ مُفسِدیٖنو منٛز یا فساد تراونہٕ. یہِ قوم آسہِ یِتھ کٔنۍ أسۍ وٕچھان چھِ بوٗنۍ چھِ واریاہ بٔڑ یہِ چھِ کھڑا ظٲہِر چھُ باسان یہِ چھُ ٹھیٖک مگر أنٛدرٕ چھُ آسان سۄ ختم گٔمٕژ. تَتھ چھُ آسان أنٛدرٕ فساد گوٚمُت. پتہٕ ییٚلہِ کُنہِ ساتہٕ سہلاب دَکہٕ یی واوٕ دَکہٕ یی تہٕ اِنسان چھُ تعجُب کران ہے ییٖژ بٔڑ بوٗنۍ کِتھ کٔنۍ آیہِ پانے ؤسِتھ. یِتھے کٔنۍ چھِ قومن منٛز فساد گژھان. ظٲہِر قوم چھُ آسان ٹھیٖک مگر بٲطِن چھُ آسان خراب گوٚمُت. تہٕ یہِ اَتھ پٮ۪ٹھ چھِ مُختٔلِف طرزٕ طریٖقہٕ کٲم گژھان. مُختٔلِف طریٖقو چھِ کٲم گژھان. تہٕ ییٚمہِ سونٛچہِ ہِنٛدۍ فِرعونہٕ نمروٗدو ییٚمہِ سونٛچہِ ہِنٛدۍ یِم خۄدایَس مُقابلَس منٛز وۄتھان چھِ یِم روزن تیٖتِس کالَس کٲم کران ییٖتِس کالَس نہٕ ظہوٗر گژھِ. وٕنکیٚس تہِ چھِ کٲم کران تہِ ٲسۍ کران تہِ چھِ تہٕ کران تہِ روزان. تہٕ اَسہِ چھُ خۄداے وَنان وٕچھ سا مےٚ دِژوٕ تۄہہِ شِناخت مےٚ دِژوٕ تۄہہِ معرفت نۄمَن ہِنٛدٮ۪ن کارن ہِنٛز نۄمَن ہِنٛدِ تفکُر بہٕ وٕچھو وۄنۍ کیٛاہ کٔرِو تُہۍ. چھُنہ بِلاخرے وَنُن چھُس نہ کُنہِ اَتھ چھُنہ مقصد کانٛہہ. مےٚ ہسا ووٚن تۄہہِ فِرعون چھُ یہِ کران تُہۍ چھِو وٕچھان کہِ فِرعون سُنٛد سونٛچ چھُ آز تہِ. وۄنۍ کٔمِس سۭتۍ چھُو روزُن موٗساہَس سۭتۍ روٗزوا کِنہٕ فِرعونَس سۭتۍ روٗزِو. بشارت کَمن چھِ تِمن یِم موٗساہَس سۭتۍ نیرن. بشارت چھِ بشارت چھَنہٕ تِمن یِم أتی بیٚہن. بشارت چھِ تِمن یِم تغیٖر تبدیٖلی یژھن
करन तिमन छ वनान खुदा कह इस्तिकामत करियो सब्र करियो पन्निस अथ आइडियोलॉजी पे कायम रूजू काम रूजू करान ज़ाहिरन बासो तह अथुन कहीं बह बनाओ तो इमाम तिम असबाब कत अन बह सो तह सत मगर तुह रूजू काम करान तुह रूजू एक तथ वत पे डटित सोन कॉन्सेप्ट कि इलाही हुकूमतन इलाही निजामन हुंद सिलसिल युस हसा छु यह वात तकमीलस बिरहबरियत इमाम ज़मान अज्जलल्लाहु ताला फरजहु शरीफ युस हसा यह सिलसिल छुन बाद अज पैगम्बर व बाद अज अमीर अल मोमिनीन अलैहिस्सलातु वस्सलाम यह सा गज बे जिंद यम सात सु आखरी इमाम यह सा कर सुई निजाम कायम यम निजाम कायम करने खतर खुदावंद मुतालन 1,24,000 पैगम्बर सूज लक़द अरसलना रुसुलना बिल बय्यिनात व अंज़लना मअहुमुल किताब वल मीज़ान कैज़े लियक़ूमुन नास बिल क़िस्त सो अदालत जिंदगी सो अदालत इज्तिमाई जिंदगी सो रुश्द तकामुल जिंदगी सो निज़ाम युस यमन बनाए सो कर आखरस कायम यानी इंसानियत गस न नाउमीद गसिन युस यह मंज बागुक यह फतरत छा युस यह मंज बागुक वक्त यह इम्तिहान यथ इम्तिहानस मज वुचुन नेरि कुस अस करन तिथ कन इम्तिहान तम मज कड़न अस कि आया यम छा पज पट निजाम इलाही खान यचन वल किन यमो चुक सरेंडर कंप्लीट कोरमुत निजाम गैर इलाही तो यमन मन छन अंदर कहन त जुम्बिश कहन त फिक्र अमिच कि कुन नत कुन साथ गोस निजाम इलाही कायम गस मुख्तलिफ हदीस अत मज कम लेवल पे कत लेवल तक अत निजामस प्यारान तो प्रत सुबह शामान दोहस बड़ दह वफातक दह शहादतक दह मुहर्रम ईद आसान दुआ करान कि परवरदिगारा सान वक्त इमाम करतन ज़ुहूर यह सोन दुआ और अगर सवाल गि कि आया छुखा लायक तथ ज़ुहूरस जवाब क्या बिलाखिर गसन अकिस लेवल तान आसिन वतम पे दिन दक खसो हूर यह निजाम इस कायम गसन वोल छु आया छा तथ लायक अच्छा ठीक छन लायक सह बनाए लायक अब निजाम कुछ कर कायम यम अस ब्रोट तम सान खुद बेहतर ना मसलन गैबत कुबरा पत हत वहरती आय तम सान खुद वारिया बेहतर यूत दूर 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 गई गसान गई वारिया बदतर गई यथ निजाम खलत पलत गो आया हेकवा यह निजाम कायम कर हेकवा तिथ इंसान कि यम इंसानी निजाम कायम कर यम हकदारस हक दिन अच्छा पन्ने जिंदगी मज तुथ कह किस्सा कोरमुत कि ना असन यह निजाम बन यह क्या बन मसलन फिरऔन करान फिरक वाइज फिरऔन करान ग्रुप वाइज क्या पे कर हुकूमत मूसा वन अनित वसल कर इलाही निजाम क्या करान यकुत करान अकि उम्मत कॉन्सेप्ट पता उम्मत क्या उम्मत कॉन्सेप्ट कि अगर हसा मुख्तलिफ लुक मुख्तलिफ जायन रोजान आसन मगर अकिस हदफ खतर तलाश तो कोशिश आसन करान यमन सारे वन उम्मत यानी गोड सारी रलावन अक्य मकसद खतर अक्य मकसद येल कि ज़ुहूर इमाम सुन सारे मकसद मुसलमान गैर मुसलमान शी सुन्नी हिंद यहूद क्रिश्चन सारी वन कि आखरस यी अखा इस सारसी दुनिया वापस ठीक कर पन पन ताबीर पन पन तफसीर सारी खुद मुहिम चीज यह अमुक एतिकाद थवान सन पे आया तिम अथस पे अथ थत बिहित किन तिम काम करान
गरचे कि तिम मोतक एतिकाद थवान कि तिम आय न वुनि कि न आव विष्णु न आव मूसा अलैहिस्सलाम न आव ईसा अलैहिस्सलाम न आव बूदा कहन आव यम yin वुनकस छुन कहन यम एतिकाद थवन वल छ यम छ अमि खातिर काम करान करान छ वै ये अख तबक ये लकुट अख युस ये वनान छ ये छु नहीं कि ये छु अमिस छुन युन कि ये छु वुनकस यथ दुनियास ये छ वुछान आया ये तबक छ अमि खातिर तैयार गसान ना खूब यम कथ प्यारा यम कमिस प्यारा अख चीज छु बिलाखरे रात कोर मे अर्ज अमान अख जहनस मज अख फतूरात त्रावन कि युस ये क्लैशेस वुनकस पूरे दुनियास मज यम हसा छ महज इल्मी नजरियाती तो निज़ामी इख्तिलाफ पान दीनस छुन अत सत कह वाट दीन छुन कुन जाय मुस्तकीमन दखालत करान कि दीनस सत नसा छुन यह यमो बनो डेमोक्रेटिक निज़ाम योर सोशलिस्ट वाल यम पान वन लड़ान निज़ाम बाकी नसा छुन यह दीन छुन कुन जाय दखालत करान कि अस हसा छु वारिया मेहनत करमस कि दीन खालो अस होर स्टेट अफेयर्सो मज तालीम तरबियत मज मुख्तलिफ चीज़ों दीन नसा रुकैमत अमस रुकूद कोरमुत जमूद ओनमुत खमूद ओनमुत अस त्रो अस कर तरक्की वह वनकस जंग लड़ान अस लड़ान इंसान पन्ने इल्म सत पन्ने फिक्र सह बोड़ धोख तो खुसूसन मुसलमान अमिक मरऊब वारिया गमत अद क्या बल प्रथ कुन जाय कर दीन वुच यूरोप कोत वोत वुच अमेरिका कोत वोत यमो त्रो दीन अस लगित तावनस दरहाल है कि अत मज इंसान तफक्कुर कर यह सारे मजहबी लड़ो यह दीनी लड़ो यह दीनन पान वन लड़ो यह सजी कथा लेटेस्ट थ्योरी अगर कुन पहलुवस मज तुम परू यस नव थ्योरी तथ मज नक़ाइज कम बेनिस्बत कि प्रान्यो थ्योरियो यम सात दीनी तनाजुरस मज वुचान अस जंग बड़न त्रेन दीनन यम वनान इलाही त्रेशवे दीन वनान दुनियास पे गस कब्ज सोन यहूद प्रोन दीन तथ आव नो ईसाइत आय तिमो वन यम हसा हुत मज खामी तिम कर यथ मज पूर सही तोस प्रोन दीन तकरीबन 2-4 वरी प्रोन पत आव हजरत ईसा अलैहिस्सलाम तम सात गो अथ तकमील तम पत ब्याख अख दीन वनान इस्लाम यह वनान यह बह हसा आ 650 वरी पत हम दीन इस हजरत ईसा अनान तो दावा करान कि बह हसा तमाम यम इलाही दीन इब्राहिमी दीन यम बह हसा तमिच परफेक्ट फॉर्म बाजी दीन सूज कुन महदूद मंतकस कुन महदूद जमानस कुन महदूद अलाकस महदूद लुकन पे मगर युस हसा यह इस्लाम यह प्रथ जमान खतर प्रथ जाय खतर प्रथ कौम खतर अकल वनान इंसानस कि खूब बहुस अमिस पत 400 वरी बहुस अमिस पत मसलन 600-650 वरी मकसद कुन कि सोन दीन गस पूरे दुनिया मज फहलन मगर अकली तो इल्मी हिसाब कत ज्यादा स्ट्रेंथ कुछ ज्यादा ताकतवर युस मैदानस मज हे टिकित सह लेटेस्ट युस दावा करान बह हसा प्रथ कुन चीज पे पन नजर दित खूब यम अमिक मानन वल वलो तिमन अगर नहीं पता मगर यम दह तिम पायस पेन यम दह तिमन फिक्र तर यह बन बोड़ खतर सान खुद यम मानन यहूदियत और ईसाइत के यम करन लिटरली इल्मी लिहाजस मन नमन दीनन रद दिछक आराम पिल शंगनयक बाजी चीजन दितुक मानोवर चोर पहमन यम चीज करो फिक्र निश कड़िक तथ मज गई कामयाब तथ लग 200 वरी तो मगर गई सह कोड़ यमो पन्ने दीन निश तो लुक तो अस तो कड़िक तम निश मगर हु थट कि अगर यम बनी इसराइल क्या यम चुंगलस मज फिरौनस मिस्रस मज
यम कर हरकत तो फिरौनस आना पता फिरौनस ये पता कौस जनान प्रेगनेंट सो शिकम षटान पत बचस तुलान तो लगावान देवारस यह तमिस पता यीचा इंटेलिजेंस यह कौम अत मज मगर फिरौन खोचान दपान पता कुन जाए अगर जालि किन चोल कह यह क्या सोरे खराब सेम थ्योरी बनी अब्बासिन यम सात इमाम ज़मान अज्जलल्लाहु ताला फरजो शरीफ मुतवल्लिद सपुद तिम ते करान क्या तिमन प्रोफेसिया हदीसा कि बहिम नफर सह सा वुडाई सारी सिस्टम मौजूद सिस्टम कौन बनी अब्बास तिमो जासूस थमित इमाम हसन अस्करी अलैहिस्सलाम सदिस गरस में कि च अत मा प्रेगनेंट कह कनीजा कह मा अगर अस दि खबर सुनो यह खत्म कर हम बनी अब्बासन हम फिरौनस खुदा गो मुश्ती रशुन हिर मा ताकता इस सोरे हे बदल नम ये पे वनकस करान ये पे करान मगर तारीखस नश इबरत रटान कि तिम कौम यम अथस मज तिम चल मुमकिन शायद नम तिमा गसन कुन दह बेदार वह वार वार शंगनावन मुस्तज़अफ़ कर मुस्तज़अफ़ कर पे तीत्या शंगनावन तीत्या पे वुन कर गसन हुशार फिलहाल लग तन नीर तनक 2-4 हथ वरी इत कम से कम 2-4 हथ वरी हेकन बे हुकूमत गसित 2-4 हथन वरियन हेकि गैर इलाही निजाम चलित 2-4 हथन वरियन हेकि गैर इंसानी निजाम चलित चलतन फिलहाल 4 हथ वरी कम हथै वरी तो कम ये बासी ततनस तिम वसील इस्तेमाल करें यम सम मुस्तज़अफ़ बना सह चाहे सान किताब तलीमी निज़ाम चाहे इज्तिमाई निज़ाम चाहे सियासी निज़ाम चाहे कह निज़ाम हत्ता दीनी निज़ाम तान युस दीन इंसानस बेदार करे सह इंसान शंगनावान यह दीन अम खुद गसान इस्तेमाल गवर्नमेंट मसलन गवर्नमेंट करे कि बह छपाव दीनी किताब बह छपाव आशूरास पे किताब प्रॉब्लम ना कहीं मगर कस किताब ये पे सोद लिखित आशूरास मन सा आव शहीद करने फर्जंद पैगंबर बड़ बुर तो बड़ ज़ालिमाना अंदाज वनु कूचा छपाव मगर येतनस यह तहलील गछ कि सईद शुहदा क्या द्राव करबला यमन किताबन बैन यम नसा यह छपाव नई यमन पे लेक्चर दिन नई यह पहलुई ब्रो कुन अन बल्कि यम मुबल्लिग सोद करबला वन यम मुबल्लिग सोद इस्लाम वन तिमन अगर 1 लाख ग 2 लाख ग 4 लाख ग लुख त समराव पोस दिमो अत मन प्रॉब्लम क्या यह कुन जाए टकरावान कि वो सा कसो करो इमाम हुसैन नाव कड़ो सा गुर कड़ो सा अलम कहीं प्रॉब्लम अस क्या वो इंतजाम करो करो इंतजाम मगर यम सात तुम वो यह क्या द्राव इस जुलजना तुम कड़ान यह क्या अमुक मतलब क्या तुम आज नई सर इमाम हुसैन यसान जिंद कर तुम आज यसान नई सर इमाम हुसैन निजामस खिलाफ तुल तुम आज नई सर यसान हजरत अब्बास ने अलम तुल तहस नहस कर सोरे यह दिमो कर लगन बैन वह हत बद वरियो कार अगर इकवट बैन लगन गई ब्या मुसीबत है वह सह रुकोव रिलीजियस प्रैक्टिस रुकोव त्रो किताबे तिस कि यमन रोज ओकुन सोद बदा कि नेरान स्पीकर लगित बड़ बड़ दर ब्या यम सुन स्पीकर ना हु बोजान यम सुन ना यह बोजान पकान और शोरा शरा नेरान शामन थकन तो शंगन वलादत जालन टासा पासा बिचोर अगर कह हार्ट पेशेंट तमिस ग हार्ट फेल तमे दह बे जालन टर तो शमा तो कड़वुक यह कस तरन फिक्र इमाम ज़मान चुकुस अमिस क्या मुस्तज़अफ़ यानी यम चीज यम वसाइल समझन कड़वु पे दिवो कर क्या कर मसल कहें यह कहीं प्रॉब्लम ईरानस मज आव इनकलाब इनकलाब कम वो एक रूहानी एक दस्तर एक तालिब इल्म एक दीनी तालिब इल्म यमिस वन यह आयतुल्लाह यह मुज्तहिद तथ ईरानस मज यह लिबास लगित शाह सज जनानी यम इलम अथस कर म्यूट यह ड्रेस यह अमे हौज इल्म मज द्रामुत यम यह किफाया यम शरअलुमा यम बलाय असक पर तिमो तिम गई पे म्यूट कर शाह सज जन महरम बे दस्तार लगित अब
تِم کھٲلِکھ آسمانن دوٚپکھ یِم چھِ اصلی یِم صحیح وَنان چھِ اِسلامَس مُتعلِق ہُہ یُس چھُ یہِ کٔرۍوُن جُلاے وطن کیٛازِ یہِ چھُ بدل چیٖز وَنان أمِس مہٕ دِیِو مِمبَرٕ کہِ أمِس مہٕ دِیِو تقریٖر کرنہٕ کہِ ہُم ییٖتیٛاہ یِن دِیِو کھٲلِو پرواے چھُنہٕ ہُہ چھُ ڈایریکٹلی اَسہِ کران وار یہِ چھُ سۄے فارمولا الگ الگ طبقہٕ کڑٕنۍ أکِس طبقس پوچھر دیُن اکھ طبقہٕ ژھٕنُن مُستضعف تُہۍ چھِو وٕچھان آز کل اوترٕ آیہِ فِلمہِ منٛز چھِ 2 مِنٹن کلپ میٖر شمس الدیٖن عراقیَس پٮ۪ٹھ یونیورسٹی منٛز چھِ لیکچر گژھان بہتریٖن لیکچر چھُ کوٚرمُت واریاہ اصل لیکچر چھُ کوٚرمُت ہسٹارِکل فیکٹس چھِنہٕ برونٛٹھ کِتابہِ ہُنٛد ناو چھُنہٕ دیُتمُت ریفرنس چھُنہٕ دِژمٕژ سرکارن چھاپو 1800 کاپی تمہِ کِتابہِ ہُنٛد یہِ سۄ کِتاب بنے نا بیس بنے امٮ۪ن 2 مِنٹن ہٕنٛدِ لیکچرٕکۍ یِتُے یوت نہٕ کینٛہہ مطلب مےٚ وٕچھ نہٕ فِلم کینٛہہ یِم تَمہِ چہِ یِم وٕچھان چھِ لایبرٔری چھِ ییٚتہِ ماگمہٕ اِدارے ابوالفضل العباس سۄ تہِ چھِ تتھ منٛز یُس یہِ یِوان وننہٕ چھُ ظٲہِرن چھُ آرگیومینٹ صحیح ظٲہِرن چھُ کِتابہِ پٮ۪ٹھے یِوان تُلنہٕ ییٚلہِ عقل نِیَکھ ییٚلہِ نِیَکھ معیار ییٚلہِ رٲے پتہٕ چھُ نسلن آسان یہِ پٮ۪تراوُن آز برونٛٹھ تقریٖبن 8-9 ؤری یا 10 ؤری مےٚ کوٚر أکِس جایہِ عرض دوٚپمکھ ہے اَسہِ اوس سیمِنار اوس کِنہٕ کلاسُک کیٛاہ تام اوس ایرانس منٛز بہارستانہِ شاہی کِتاب چھِ واریاہن آسہِ تَتھ منٛز پتہ واریاہن آسہِ نہٕ پتہٕے بہارستانہِ شاہی چھِ تاریٖخِ تشیعُس پٮ۪ٹھ اکھ معتبر کِتاب کٔشیٖرِ ہِنٛدٮ۪ن تشیعُچ تتھ چھُ سۄ چھِ مُرتب کٔرمٕژ مرحوٗم ڈاکٹر اکبر حیدرِین خۄدا کٔرنَس مغفرت تٔمۍ چھُ تتھ اکھ تحقیٖقی اکھ فاروٲڈ اکھ لیوٗکھمُت تتھ منٛز چھُ تٔمۍ ذِکر کوٚرمُت میٖر شمس الدیٖن عراقی رضوان اللہ تعالیٰ أمۍ چھُ مُختٔلِف جایو پٮ۪ٹھ أمۍ سُنٛد یہِ کوٹ کوٚرمُت اکھ کِتاب چھِ أمِس تحفت الاحباب چھِ اکھ کِتاب یۄس اوتھینٹِک کِتاب یِوان ماننہٕ چھِ بایوگرافی میٖر شمس الدیٖن عراقی رضوان اللہ تعالیٰ محمد علی کشمیٖریَن چھِ سۄ لیچھمٕژ چوٗنٛکہِ مُریٖد چھُس تتھ چھِ الفاظٕے تِمے مُریٖد چھُس تمام یِم تٔمِس تِم القاب یاد چھِ تِم چھِ تٔمۍ لگٲومٕتۍ میٖر شمس الدیٖن عراقی کھوٚت بٔڑ اکھ شخصیت ٲس اتھ منٛز چھُنہٕ شک کِہینۍ مگر کُنہِ ساتہٕ چھُ انسان محبتس تہٕ جذباتن منٛز یوٗت گژھان نیٖرِتھ تٔمِس چھُ فیوٗچر گژھان مٔشتٕے مےٚ لیوٚکھ یہِ بنے سند یہِ سند گٔژھ نہٕ کُنہِ دۄہ اُلٹہٕ گژھٕنۍ بازی رایٹر چھِ وِجنری آسان تِم لیکھن مگر تِتھ کٔنۍ لیکھن پرٛٮ۪تھ زمانس منٛز پٔرِو تُہۍ تۄہہِ باسیو یہِ چھُ أزکِس زمانس بازی چھِ نہ لیوٚکھ مثلاً یِتھ کٔنۍ أسۍ چھِ ونان اگر تۄہہِ کانٛہہ ممبرس پٮ۪ٹھ کھسیو پتہٕ ؤنِو حضرت عباس سٕنٛدۍ مٲرۍ 50,000 نفر سُہ کریو تۄہہِ خۄش بنسبت کہِ تٔمِس وٲعظ خان سُنٛد یُس وَنہِ حضرت عباسن مور نہٕ اکھ نفر یہِ چھِ أسۍ وٕنکیٚس سیوٚد تہٕ صاف دَپے ہے بِچور أمِس چھا پتہ 50,000 مٲرِن جنگس اوسُس نہٕ اِجازتٕے وۄنۍ ییٚلہِ جنگس تٔمِس اِجازت دِہن تہٕ اَتہِ مۄکلیو کارٕے یہِ چھُ سٲنۍ تھاٹ چوٗنٛکہِ اَسہِ چھُ باسان ہیٖرو بناوُن کمہِ سۭتۍ ییٖژاہ یہِ مارِ سیم فارمولا چھِ گٔمٕژ یوٗز کٔمِس پٮ۪ٹھ میٖر شمس الدیٖن عراقیَس کٔشیٖرِ ہِنٛدِس تٲریٖخس منٛز چھُ بُت شِکن ناو سِکندر اوس ییٚتہِ بادشاہ تٔمِس تھووُکھ ناوٕے بُت شِکن أمۍ مُریٖدن لیٚچھ پننِس مُرشِدس خٲطرٕ کِتاب لیٚچھِن أمۍ سٕنٛدۍ مُختٔلِف تِم اوراد مُختٔلِف زندگی ہٕنٛدۍ حالات خانہٕ کاہ کِتھ کٔنۍ پوٹرے کوٚرُن یہِ ہسا اوس اکھ صوٗفی منِشُک اکھ نفر أمۍ ہسا آو ییٚتہِ کوٚرُن صوٗفیزمس منٛز مسلکے نوٗر بخشیس سۭتۍ اوس پکان نہ کہِ دیٖن اوسُس نوٗر بخشیہ تہٕ کوٚرُن ہسا ییٚتہِ تشیعُچ تبلیٖغ تعصُب تہٕ بیقٕل محبت یِم چھِ دۄشوے گالان تعصُب تہِ تہٕ ہُہ بیقٕل محبت یِم چھِ دۄشوے ژھٕنان خراب کٔرِتھ ییٚمہِ ساتہٕ یِم آے
حتاکہِ بعضی مورخین چھِ لیکھان میٖر شمس الدین عراقیو میٖر سعید علی حمدانیو یِم چھِ سٲری پانہٕ ؤنۍ رِشتہٕ دار یِمن چھِ کانٛہہ نتہٕ کانٛہہ لٔنٛڈ رلان حتیٰ علامہ مجلسیس تام بعضی چھِ یِتہِ تہِ لیکھان. اصوٗل چھُ یہِ کہِ یہِ چھُسو بہٕ اتھ تناظُرس منٛز سُہ چھُ تتھ منٛز ونان تۄہہِ ہسا باسیو تُہۍ چھُو بہٕ چھُس ونان غلط کتھ مگر بہٕ چھُس نہٕ غلط کتھ ونان یہِ ہسا چھِ یِم سارے کتھ چھِ لیکھِتھ تحفت الاحبابس منٛز کہِ میٖر شمس الدین عراقین ہسا مٲرۍ ییٚتہِ ہیٚنٛدۍ یِم ییٚتہِ بسان ٲسۍ بُت خانن کوٚرُن مسمار ییٚتہِ تھووُن نہٕ کِہینۍ تہٕ یِمن پنڈت یِم ییٚتہِ روزان ٲسۍ تِمن ہسا ترٛووُن چوٗنٛکہِ تِم چھِنہٕ کھٮ۪وان بڑٕ ماز کینٛہہ تِمن ہسا ترٛووُن ٲسس منٛز بڑٕ ماز یعنی تِہُنٛد دھرم برٛشٹ کرنہٕ خٲطرٕ. گوٚو مشیٖنری اکھ چھِ پٔتۍ کِنۍ چلان یۄس یہِ فلم بناوان چھِ اکھ طبقہٕ آو پورٹرے کرنہٕ مظلوٗم تہٕ پٮ۪ٹھٕ آسہٕ ٹیگ لگاونہٕ جِنوسایڈُک یِمن ہسا گٔے نسل کُشی. حالانکہِ اگر ییٚمِس ہٮ۪کتھ چھو یتھ پٮ۪ٹھ ژھٲنٛڈزو نیٹس پٮ۪ٹھ ژھٲنٛڈزو جِنوسایڈ یہِ کر آو یہِ لفظ کر آو بارسس کٔمۍ اوٚن یہِ کمیُک مِلاپ چھُ کیازِ بنووُکھ یہِ چھِ بٔڑ کانسپریسی. وۄنۍ چوٗنٛکہِ لفظ چھُ ٹٔرٕم چھُ یہِ آیہِ پرٛٮ۪تھ کُنہِ جایہِ گورمینٹس چھِ دپان خۄداے سٕنٛدۍ پاس ؤنۍ تو وۄنۍ یارٕ جِنوسایڈ کِتھ کٔنۍ گوٚو تِم دپان 99 مٲرِکھ. آفِشل رِپورٹ کنسٲرن ڈپارٹمنٹ چھُ ونان پنڈت ہسا مٲرِکھ مِلٹنٹو ہُتھ کٔنۍ نہٕ کینٛہہ مِلٹنٹو ہسا مٲرِکھ یِمو ہسا کوٚر یِمن خلاف اکھ محاذ گوٚو کھڑا مٲرِکھ کۭتیاہ 89 پیٖپل 99 پٮ۪ٹھ آو لیکھنہٕ یہِ ہسا چھُ نسل کُش تہٕ یِمنٕے مِلٹنسی ہٕنٛدٮ۪ن کیسن منٛز مُسلمان یِم آیہِ مارنہٕ تِم آیہِ 1700 تہٕ کٔژ تام مارنہٕ یِم کیٛاہ ٲسۍ یہِ چھُ عقل یہِ ہٮ۪کہِ کٲنٛسہِ تہِ ؤنِتھ اگر ہُہ جِنوسایڈ اوس یہِ کیٛاہ چھُ تیٚلہِ اگر ہۄ نسل کُشی چھِ تہٕ یہِ کیٛاہ چھُ اتھ تھوٚو پردٕ ہُہ کھول ہیوٚر عقلہِ ژھٕن کنہِ لگٲوِتھ کہِ ہُمن چھُنہٕ یہِ تہِ تران فِکرِ ہتا کنسٲرن ڈپارٹمنٹا چھُ یا چھُ حکوٗمتٕے دِوان اورٕ یِتھ کٔنۍ اگر یہِ جِنوسایڈ گوٚو ہُتھ کیٛاہ ونو تیٚلہِ کانسپریسی تۄہہِ مارنہٕ خٲطرٕ بنٲوٕکھ کہِ اتھ منٛز گٔے کٲشُر تہِ استعمال اتھ منٛز گٔے بیکٕل تہِ استعمال یِمو اتھ مُتعلِق پوچھر دیُت یہِ بنیو یہِ آو پٔتمہِ لٹہِ تمہِ دۄہ تہِ کوٚر مےٚ شاید ییٚتہِ یہِ عرض زی نِوزِ پٮ۪ٹھ آو مےٚ بوٗز گۄڈنِچ لٹہِ تتھ پٮ۪ٹھ یہِ لفظ یُس استعمال گوٚو نرسنگار ہسا گوٚو کۄس تانۍ جنؤری ہٕنٛز کۄس تانۍ راتھ أنِکھ دوٚپُکھ نرسنگار ہسا گوٚو مےٚ گوٚو پننہِ جایہِ اسہِ تہِ چھنہٕ تیٚلہِ پَیی یہِ چھُ پٔزۍ پٲٹھۍ گوٚمُت یِمن پنڈت برادری پٮ۪ٹھ یوٗتاہ ظُلم گوٚمُت اسہِ چھنہٕ پَیا وَیا أسۍ تہِ ٲسۍ توتہِ اخبار صبحٲے وٕچھان مےٚ چھُ وُنہِ تہِ پیٚوان یاد اکھ بہہ زٲجِکھ مےٚ چھُ سُہ پِکچر منٛز سُہ مےٚ چھنہٕ پوٗرٕ تمیُک ڈیٹا پتہ کینٛہہ اخبارس آو اکھ بہہ زٲج تتھ چھُ گن پوڈر تتھ منٛز یِم موٗدۍ تِہُنٛد ماز اوس ووٚتھمُت ہیرو کِنۍ بۄن سُہ تُلُکھ پتہٕ کمہِ سۭتۍ لِونیو تہٕ بیلو سۭتۍ یہِ اوس نہٕ نرسنگار کینٛہہ پتہٕ ییٚلہِ کڑان کیٛاہ دٔلیٖل نرسنگار کتہِ گوٚو پتہٕ دپان نسا پُلیٖس ڈپارٹمنٹ ما نسا 99 نفر سا مٲرۍ ییٚلہِ یِتھ کٔنۍ مٲرۍ یورٕ تہِ آیہِ مارنہٕ ییٚتہِ مقبر آیہِ برنہٕ ییٚتہِ لچھِ بوٚد لُکھ مٲرۍ سٲری ٲسۍ ہا مِلٹنٹ سٲری ٲسۍ ہا قصوٗروار اگر 99 ہُنٛد نرسنگار چھُ لچھِ وادٮ۪ن کیٛاہ کٔرِو تیٚلہِ تۄہہِ یِمن 3-4 نسل چھُ ژھٕنمٕتۍ ختم کٔرِتھ کیازِ اِنَّ فِرعون عَلَا ہُمۍ دوٚپ بہٕ چھُس وَچھِ مےٚ یِم مُستضعف بناوٕ بیاکھ کانسیپٹ ترٛووُکھ چھُنہ عقل ییٚلہِ رایہِ پتہٕ چھِ مےٚ کران دوٚپُکھ ییٚتہِ نسا چھُنہٕ ییٚتہِ چھُ 2 طبقہٕ 2-3 طبقہٕ اکھ طبقہٕ چھُ یُس سٲنِس یعنی ہندوستانس سۭتۍ چھُ اکھ 2 طبقہٕ ہسا یِم چھِ اسہِ سۭتۍ باقٕے ہسا چھِ اسہِ خلاف یِم اسہِ سۭتۍ چھِ تِمو منٛز چھُ شی بجے شی گٔے خۄش وٕچھ سا توتہِ لگو أسۍ کُنہِ اسہِ سا بنہِ وۄنۍ کینٛہہ اَسہِ کرن ہُتھ کٔنۍ اَسہِ کرن ہُتھ کٔنۍ یۄس یہِ فِلم آیہِ نا یہِ آیہِ شِین سۄ چوٹ کہِ یِمن چھُ وۄنۍ سکالرن وۄتھُن تاکہِ مےٚ کوٚر اوترٕ أکِس دۄن اسہِ چھِ ییٚتہِ کینٛہہ ایٚکٕسپٲٹ تحفت پٔتمہِ لٹہِ تہِ کریوم عرض مےٚ دَپیو پٔرِو تحفت الاحباب چھِ ڈاکٹر غلام رسول جانن 2 جلدٕ کِتاب چھِ سُہ 3 جلدٕ چھِ تٔمۍ لیچھمٕژ 2 جلدٕ آیہِ پٔتمہِ لٹہِ یٔتھۍ تحفت الاحبابس چھُ تٔمۍ کوٚرمُت پتہٕ ترجم تہِ تہٕ بیٚیہِ چھُنس تجزیہ تحلیٖل تہِ کوٚرمُت أتھۍ تحفت الاحبابس
सह तमिस सत्ति कर मे ओत्र कथ दोपुन है बुछुस अथ पेट काम बस लेख अथ पेट आर्टिकल अगर हेकत छो सह अनिउ तथ मज छु ٲखरस येल्ले तुय लेखान छु पन फुट नोट्स वनो या रेफरेंस दिवान छु तथ मज अथ वाकस तकरीबन 5-6 सफर रद करान 5-6 सफर बेश अनान हिस्टोरिकल फैक्ट्स सफर नंबर 434 तोहफतुल अहबाब जिल्द 2 अथ मज यह बन लेखान कि एम मोहम्मद अली कश्मीरियन हसा अख चीजा अख लिखमुत मीर शमसुद्दीन अराकियस पे कि अम हसा कर मंदर मिसमार अम हसा कोर इत कन यथ कशर पे डाई खर योन जाजन तो शी तपान ति मे द्राव कुस्तान अमिस शमशेर तगान चलावन अमिस पता कह कि मुसीबत कम इन वाल यह तथ मज लेखान दपान हसा यह हसा एम पनुन यह मुर्शिद हीरो बनाने खत चूंकि तम सात ओसमुत ट्रेंडा कि हेन बनावन मुसलमान पंडित बनावन मुसलमान या तम मुसलमान फेरान जोर जब मीर सईद अली हमदानी हो यमो कोर जबरदस्ती कंसे यह फेरान यह बना वही अमिस 10 मुसलमान बनाए 10,000 मुसलमान अमिस खसान रुतबह हेर तो अम हसा पन मुर्शिद अमिस सह अजमत बढ़ाने खतर यम चीज अत किताब मज अनमत मगर हिस्टोरिकली कुन जाए प्रूव गसान हिस्टोरिकली कुन जाए प्रूव गसान कि बाकी किताब त मौजूद अस निश अम मुफसल अख मज यम किताबन हुंद जिक्र त कोरमुत यह अत मज एक सुन नाव अनान सिकंदर बादशाह हसा शाहमीरी डायनास्टी हुंद अमिस हसा वजीर अख तमिस नाव सहा भट्टा क्या नाव सहा भट्टा यह हम अमिस मुसलमान नाव सैफुद्दीन भट्ट अम हसा तूफाना तुलमुत मंदिर वड़ यह कुछ लेखान डॉक्टर गुलाम रसूल जान अम हसा बड़ बड़ मंदिर नाव त लेखान कम कम मंदिर कत कर तो यह हसा रेफरेंस दिवान JC दत्त किंग्स ऑफ कश्मीर यह किताब यह दिवान अमिच रेफरेंस यथ मज लिखित यह हुन क्या खोल अमिस यह अत बिलाक तारीख तारीख मा किताब लेच कथा लेच अत पत हर बोन कर चूंकि इन पता यह कौम शेंगित यह तमिक डायरेक्टर बनान सो इंटरव्यू बूझो इन शेन पन तारीख पता पोज वन अस पता वता क्या सोद वन इन पता इन क्या कम कैसा वोनम यानी मीर शमसुद्दीन अराकी बानी तशय्युह कशीर मज बनाने इस्लामिक टेररिस्ट यह बनाने इस्लाम क्या पता अस कौम तूत मुस्तजफ कोर्मुत यम वथन और दोस्त पन दोस्त कत वो दोस्तस खिलाफ इन टैग लाइन तम थप दितमत खुश त गमत ता कर क्या पन दिवान गुर कड़ दिवान अलम कड़ आज अन तुथ कि आज अगर कुन्नमथन नफरन वन जेनोसाइड गो नरसंगार गो ये मज तबक रोजान यमुक बानी बोड़ बार टेररिस्ट यम बड़ बार जेनोसाइड कर्म सासन मन मरमित इन कत बख्शो इन खून हलाल यह लिखमुत अस बने चूंकि अस कर इन चीजन पे बुत तुह ते मे अस कर इन चीजन पे यह बनो हिस्टोरिकल डॉक्यूमेंट फिल्म बनान यह फिल्म यह डॉक्यूमेंट्री यह बेस्ड ऑन फैक्ट्स हिस्टोरिकल फैक्ट्स पे बेस्ड ये यम लेखान दपान नसा तिस कथा नसा गमज कहें बल्कि बाजी मज मंदिर गिरावन तो बुत फुटरावन काम दाग बेल त्रम यस राज तरंगी मज लेखान सह हसा हिंदू पादशाह हर्ष देवा खोलुक कमिस खोलुक मीर शमसुद्दीन अराकी बल्कि बाजी लेखान मंदिरन हसा दुतुक ना मे वुचमत मुवर्रिख पन मुवर्रिख वल्लाह मेंबरस पे सो कसम कत कर बड़ बड़ तिमन वोन मे दमक या आज ब्रो 10 वरी दम यह खस मट हालात बदलान यह खस मट दप क्या खस मट यह सोद कत्ल गारत कोर्मुत
अमीर अल-मोमिनीन कतनस कोर कत्ल गारत, पैगंबर अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम कत कोर कत्ल गारत। तुम दियो ये असल पे तारीख किताब नबर कड़, अगर ये हिस्टोरिकली ठीक मीर शमसुद्दीन अलाउद्दीन मर 100 नफर मरन क्या या यम बट क्या मार तमिस क्या कर सह अगर फकीर सूफी तमिस दावत दिन मानहनस या ना मानहनस। मलिक मूसा रैना बनो PM वजीर बनो, सह बनो मुरीद कम सुन मीर शमसुद्दीन, यह जिक्र तस वन तमिस कबीला ब्रो कन सह डॉक्टर गुलाम रसूल जान इमनी पेजन मज करान कि तम कबील जुट फ्यूर ना मुसलमान कबील फ्यूर पान यह सज कथा ये कबील फ्यूर तम क्या रात तक करान पूजा तिमन बिल्कुल तमाम तिम चीज टोक करान योन तम मुसलमान फिर क्या कर इन कड़ित यह सज कथा। अगर इन महलस मज मंदिर अत रूद हुंद कहन यम क्या बनावन अत बनावन या 2 मस्जिद। अगर मुसलमान का हुंद फेर सह बना मस्जिद मंदिर सज कथ नहीं कि यम मिटयिक तो पत बन यानी इत कन तारीख बनाने इत कन तोड़ मरोड़ के पेश कर। यह वाजिया पे वनान कि दपान एक पुजारियन यम वक्त यम वाक़ात तम वक्त हसा हिस्टोरियनो लेचम किताब यह आज लेचम कह तिमो कुन जाय जिक्र कोर्मुत अकिस जाय कम तान जिक्र कोर्मुत मलिक मूसा रैना हसा कोर कैंचन बटन पे जुल्म यह पता यह क्या जुल्म कोर्न यम अत पे काम करान। डॉक्टर गुलाम रसूल जान खुदा थनक महफूज यम अत पे काम करान आर्टिकल नीर जल्दी तो अम हसा कर ज्यादती बस मगर मंदिर जलिन मंदिर वुडयन या मसलन कत्ल कोर्न यह ना कुन जाय लिखित कह ये कि अम पत तारीख यानी बाद शहादत या वफात मीर शमसुद्दीन अराकी तम पे मिर्जा हैदर काशगर सह करान ये हुकूमत सह पान लिखान तारीख सह तम सात लिखा ये 150 बड़ मंदिर सह तुंद सोरे आर्किटेक्चर लिखान ब्रो कत ये पंडित असल पे आजादी सान पन ये कि सह मीर शमसुद्दीन अराकिस पत अगर मंदिर वुडे यम गसन ना आसन ये वन चूंकि अन पानस पता कह पे करान वन बोले तुम दियो जवाब जवाब कुछ दी तेल किताब रटक ब्रो कन पज पे किताब रटक ब्रो तथ यी लिखित वम यमो यम लिखमित यमो अत पे कलम फरसाई कर्म तिमो तुल लिखुक यी तुम वो दुनिया कोत पकान ह्यूमन राइट्स मसल आज ना चल यह कहीं चूंकि करबलुक तह 2 मिलियन हसा 1 मिलियन हसा 50,000 मरियम 30,000 मरियम 20,000 मरियम अस गोमुत कल तुलनस आदत खूब कल तुलो मगर अत जवाब दिन आया अगर अत मज मर यम पज पे पुजारी कि फासिद यम कॉन्स्पिरेसी करान अगर यह मानो गोड कर यह प्रूव यह गोमुत एक किताब लिख मुरीदन लिख पन्निस पीर सज मनकबत तमिस बासो बह खालान खूब लेचन वह करो अत एनालाइज गो करो अत मुताबिक यम तारीखी किताब यम तह वो पत करो अत न बने आज टारगेट शी खूब अत पे क्या ब्रो कुन खुदा बेहतर जान यानी यह बन बेस ब्रो कुन क्या खुदा बेहतर जान कत कर चिड़ यम तारीख लेखन वल यमो ना यम तारीख लिस्ट यम आज लेखान वतन करतन कत अत क्या लिटरली दीतन जवाब अत लड़ाई कर अत जज्बात चीज यह किताबन मज लिखित कत तनाजुरस मज लिखित जवाब क्या ये अमे तोहफतुल अबाबुक इंग्लिश तर्जम काशीनाथ पंडितुन हुकूमती सतह पे बगरावन क्या हेको कौमी सतह पे बगरा चंद हसा करो छपाओ जिल्द सासा छपाओ दिमो सारे परमित पर्यू सा असली हकीकत क्या मगर तुम वो कित कर सो फिरौनी ताकत कित वापस सो फिरौनी सोच कित वापस तो मुस्तजफ कित कौम कर यहंदन शुरन मारन जनानन थमनक फसाद तो फाशा खतर जिंद यह फार्मूला यह समझो इमाम ज़माना यह मुस्तजफ कौम खालून थोड़ कत खाल यमन पत अथ सचक लंज नर जंग यमन पाई
गो बुछुस मुस्तज़ब बुछुस कोरमुत कंस मुस्तज़ब ब्या गो बुछुस पन पानन कोरमुत पाने तमिस हेक न कह त कर जरूरत वनकस यथ आइडियोलॉजी पत तुम पकान इस मजहब तुम मानान इस दीन तुम मानान जरूरत तथ पर्नुक जरूरत दुनिया तम के तनाजुर वुचनुक तुम तरो फिक्र दलील क्या तुम तरनो फिक्र इमाम बार मामूली तुम तरो फिक्र अक वक्त क्या कहें तुम तरो फिक्र आज अगर आज क्या एतराज गसान अगर अक वक्त अकिस कमरस मज 4 नफर बेहन एतराज गसान आज अगर यीतिस बड़िस इमाम बारस मज 20,000 नफर बेहन एतराज गसान क्या गसान आया तुज आइडियोलॉजी मानिया सारियो कि तुज आइडियोलॉजी गई खराब कि हुमन बासान ठीक अत तुथ चीज़ा गसान तो युस इमाम ज़मान अज्जल अल्लाह ताला फरजो शरीफ यह सोरे क्या बदलावने तम सद मानन वल आसन तम कित गसन त्रे आय पर्जो समझो पर्मित लिखमित पर्जो समझो तुम गसान क्या अत दीजो तुम पान तफसीर अजक ज़मान चीज़ थो नजर नई नई गई वही हिजाब रो यम चीज़ थो नजरन तल लड़क 4 करतान क्रेक दिसम ओतर वटिक बे चीज़ थो बिल्कुल इंटरलिंक्ड थो तुम नजरन तल गसान तेल हेक्यो तुम तिस कम कर यम सो कौम हेक्योन बचे ना सहलाबस मज सारे गसुन दोस्त तुम खुदाय तम वगैर न वक्ती तौर पे तुम दोस्त बनो इन वक्ती तुम नश मन कस तुहद वोट जरूरत कस तुहद हिमायत जरूरत कस तुह नफर जरूरत कल तुहद जरूरत कुन जाए हावन खतर बाकी न यथ सिस्टमस मज रोजन अत शक शुबा कहीं मगर तिथ कन कि अस गि पन खराब गुन यह मे बासान अगर नमन चीज़न पे बहसो मुबाहस गि बेनिस्बत बेमुनासिबत विलादत इमाम ज़मान अज्जल अल्लाह ताला फरजो शरीफ तो यम सन पर्मित लिखमित जवान तिम करन इमन डिबेटन ऑर्गनाइज तिम करन इमन चीज़न पे कथ तो वुचन यह क्या दलील शायद कह राय हलमा नेर कह सबीला मा नेर यतनस अस त हेको बचित रब्बना तक़ब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम इलाही बहक़्क़िल हुसैन व जद्दिही व अबी व उम्मिही व अखी वल अइम्मतिल मअसूमीन मिन ज़ुर्रियतिही व बनी अल्लाहुम्मा अज्जिल फरज वलियना साहिबज़ ज़मान अल्लाहुम्मा जअलना मिन अवानिही व अंसारिही व मिन शियअतिही व मवालिही अल्लाहुम्मा जअलना मिनल मुस्तशहदीन बैन यदैहि इलाही आक़िबत ईमान करस अता अज़ सल्ब ईमान दे नजात अज़ मौत फुज्जा व सूए क़ज़ा दे नजात अज़ फितने आखिर ज़मान था दर अमान नेमात कर फरावान तिजारतन ज़राअतन मकासिबन कर बरकत बरकत ज़मीन आसमान कर रोज़ी बेमारन बख़्श शफ़ा मरीज़न कर मुदावा कर्ज़दारन कर कर्ज़ अदा हवाइज मुल्तमिसीन था रवा खुदावंदा बेहक़ साहिब ज़मान अज्जल अल्लाह ताला फरजो शरीफ सानन जिस्मानी रूहानी दाजन कर पन्ने लुत्फ़ दवा खुदावंदा बेहक़ साहिब ज़मान सलामुल्लाह अलैहि यम मजलिस मज बेमार छिम नजरन तल बेमार यमो बेमारो बेमारदारो इल्तिमास कुर्मुत तिमन सारनी कर शिफाई कामिल आजिल अता हज बैतुल्लाह ज़ियारत कब्र पैगंबर व इम्मतुल मासूमीन करस नसीब शफाअत तुहंद कर रोज़ी अज़ नार जहन्नम दे नजात बेहिश्त कर रोज़ी अज़ फिशार कब्र अज़ अज़ाब कब्र नजात उलमाए आलाम हुज्जतुल इस्लाम आयात इज़ाम मखसूसन आयतुल्लाहुल उज़्मा सिस्तानी तवन बसही व सलामत खुदावंदा बेहक़ वली असर अज्जल अल्लाह ताला फरजहु शरीफ वली अम्रुल मुस्लिमीन इमाम खामनाई तवन बसही व सलामत इमन कर उम्र तूलानी बा शरफ व करामत अता जमीअ मोमिनीन मोमिनात इम पन्ने जवारस कुनी तक तिमन कर रहमत व मग़फ़िरत मजलिसिन ज़ुकूर व नास इम पन्ने जवारस कुनी तक तिमन कर रहमत व मग़फ़िरत खुदावंदा आग सब करुन गरीक दर बहर रहमत उलमाए आलाम हुज्जतुल इस्लाम आयात इज़ाम ज़बिल हुकूक असातीर मराज किराम मखसूसन इमाम खुमैनी करुन साकिंदर आला इल्लीन खुदावंदा में हकीर सिन असलाफ मखसूसन जद आला जद अमजद वालिद माजिद नून करुन साकिंदर आला इल्लीन तिम सारी करबा मुहम्मद वाले मुहम्मद महशूर कब्र तिहिंज कर पुर नूर और रूह तीन कर पन्ने नाम इकराम तमज्जद सवाब सल्लत मसरूर बिहुर्मत सूरतुल फातिहा तमास